وأنتم تنظرون لكيف فريق وليس سرور باب تآية نمبر 49 شيئاً من كل جديد لكن شباب اسم خطابات وليس سيدنا خطابات کے مرض و مقصد بنی اسرائیل دا دایات نیحانی ورکول چکلا تاسو مشران دا اللہ پدی توحید و کتاب مانے پابند اللہ پی کسما قسم نامات کرو وکلے چلا اللہ توحید و کتاب پرے ہو پکڑ دکڑ بیا والے کا کل شروع شروع
以色列这边当初穆罕默德被交出口，现在的这地方很大，地方给把这个的诺萨苏拉巴拉格兰，穆罕以色列。د هجرت حکم د وجنه د لیک یو ده که یو وتل خو په ښکاره وتل کېدی نه شو نو بانه دا جوړه کړه چې زمونږ سخالي ده خالی لپاره د مصر مبارد په دې بانه بوتي دې وجنه په دغه بانه باندې چې د دوی یقین پوه شي په اسرائیلو د کورونو نه څه ځای دا فرعونیانو د کورونو نه په اسرائیلو څه زیورات وغیره هم راغشي همدغه څه روان کړي دوی بوتي کله چې موږ په اوانیان کوی شي چې دا خپل په دې کې نو چې بیا هجرت کوي او وی پر کوستل نا آزاد ہے کله چې سر دا یا او دې دې خپل نه پاتو شي پر چې کې ځان راځي برابر هرته او قوت حاصل به په کوپانې عملو کې دا یا او نوزه کې بار نه پریوړ لا کوم درس د نبی عليه السلام دور کې نبی عليه السلام او صحابه مکه کې هم نه پریوړ کار تا دعوت کړی دا او چې کله یې هجرت کوم بیا یې ول نه کو سره دا یا وا چې چې د خپل من کو اتن تلاړ نه کو نو دوت شو نو په بغالي کې دا سم شو دغه مدینه نبی امام لو شو او تفکر کړی نو اوس موجوده حکومتونه هم ځای پر ځای کوم خلک چې د حکومت سره مقابلې نو هغه حکومتونه دا خلک نه دلته پرېږدو کې بار دي بار پرې پوستو باره کې دا یلی چې که بار لاړل نو زموږ خلاف به منصوبه جوړې دغه چې په اسرائیل باندې چې دوی پوه شو چې دا خلک خو د دې ملک نه په وتو وي لګیا دي نو دوی ورپسې راووتل سحر دی دوی ټوله شپه سفر کړی انسان یې د سمندر پاړې ته رسول د سحر دی مشرقی وروسته په قرآن کې راځي د نور راغتو ټیم کې دوی وموندل او یو په یادر روانو کامه غری خلق بغیر اسباب او ایسر کو جنو و سنو و خان و غیر اسباب یو بزور چه سمندر باڑ موسیٰ علیہ السلام و دمارگر و ارادہ دعا چه در سمندر پا آڑا آڑا با پا خوشکے باندے دفر جار دیکو وطن رسکی توڑ شامل آتے ہیں امخیت سمندر دے شاہد کروانیان مطلب دے کہ بنی اسرائیل پریشان اور موسیٰ علیہ السلام دے کہ اتنا مدرکو تم روح روح دلش رالان دے پرے موسیٰ علیہ السلام پر تقدر مقبیل تفسیر صورت دعا ستر آیات کے بھی ستر سوئی علیہ ایمان ما سره د مار وشتا دا وخت وو کو مو شو وو یو شو چې هم صاحب په دې دریا او سمندر باندې وو نو په لړ کا په خوش کې تا وره وړ زکه دې لا د سوا چې دا ټول سمندر دې په تمیسر کې دی وسې دې سمندر باندې د خپل او دې بل سره خوش کې تا وره لا ډیر مو په سپدا ته وره وړ او دا سمندر سمندر یو شاہ بلی سرید اخوا وڑی دل فیرانیانو چکر لاروی دا سمندر کے پر سنستر بی ورواج چی منز دشو اللہ کی پر آوان
l'anico diceva a Boa Passavanti, però un spazio sarà da poi a un sale sarà un malghie alla coscienza vuole dare un emanica del se lo vuoi sa mandarlo da riavo nel mio paese che è un neanche ci non mi darà alai lo dà un emanico che è un bacio di spante alai se calate un emanico ne già mi ne avrò poi si farà anche come il bahar quella ci non lo cocciò e come il bahar papa ma nada la e la come il bahar sasso da fare da riavo samandar samandar da lungo cocciò la rinvoli e a peco va sabagliera ma nada questo farà una peco e di sabagli e giaico lungo cocciò sasso da facciò da fare al bahra dariyao samandar panjena ko bas nijat mandar batao sa lasam preta suwa parahna au barham akala kirona kironya wa antun tan durno ta suwa tan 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 chewri har kebel tafsi nandara ko radhe na pan kai ki dushman de tabai kiyo kore nandamiya basela ramazan liya شاہیدل یو ټولو باندې ضرورونه کوي نو ظالم قوم چې د حقیقي مسلو خوشالي نو باندې خپل ضرور دلته یو خبر بلکې دوه خبرې دی یا قابل تشریح یو البحر نو مراد څه دی دویم اعلی فرعون د دې دواړو په وزارت ضروري دی نور خبره واضح شي بحر خلق مانا کئی دریا او بیاوی دری نمرات دریا نیل دے دریا نیل دا خبرہ دا مشاہدین خلاف وطن لگی چرکا مقصر یا مترجم غلط شوی دے دریا نیل لکھلے دے او بلکی ورطا شاید دینا لگی دینا چی پر مصر کی مبلدہ دیو دریاب لے نیل چیز موسیٰ علیہ السلام پیدائش نباد موری سندک کے خوری دی دریا نیل کے وردوری دبغنی او بیا دوستانو لکیر کے فکیر بس این مانا تک تیلی دی چاچے ورطا دی تیلی دورا نیل کی دادا تحقیق خلاف مبرد اور سڑیا میں کئی چاہت تحقیق ہوتا ہے زمون کو مخلق عام خلق کو مولیانا بس تناسا نہیں کسی کی جات کے غلا نہ کرتا یو خدا دا سدین دریانی لنے وارا دریانی دری سر منس کی دیر شوی نہیں ہے یا زیاد نہ زیاد سیب دے سیب سمندر رسول عام طور جغرافیہ کی پیریگی بحر ہند بحر اقیانوس بحر القاہل ایسے یاد ہے سمندر کی بلکہ قرآن بحر ویل سمندر وہ دیکھ کر اچھا ہے اچھے ویل ہے بحر دے نہر نہ سمندر دے سوک چکے ہوئی شیوی دینو آوی بیا نکلی چیتا باہر احمر دے احمر اور باہر کلسوم مرد ہوئی کلسوم نو خبر سسیت رسول خدا حقیقم
تأتيكي خبر العالم ستطهري كلثوم أو طهر أحمر يا يوم الشاطئ يوم خليج أقوي أقوى بلك خليج سويسوي دعوة كيفي خشبلا طهر كلثوم أحمر فليو جانب خليج سويس دا خليج سويس دا مصر فرق داري او دا بحر احمر دا دوشا خليج سويس و خليج احبا دا دي منس كي دا ميداني تي وي طول وغير دا سيجن او اندازه دا سيها که سړی چې دا لاس وګړي او دا دوه ګوتې داشي دا وېک چې دي انسان چې جوړ شي پکا دا دوی په شکل دا تاسو پروت دی دا سمان ده دا بحر احمر او کلثوم دی د دې نه یو شاپ داسې کړی دی دې ته خلیجي سویس و دې ته خلیجي احمر دې ځای کې مصر دا تروونه پاک دتا کوم سمندر دے بحر متوسط ہوتو دے زین کی شام و فلسطین علاقہ دا دے عرب دی سعودی عرب و میرا علاقی دے دے آو دا دے شام کی دے دتا میں سکتے دا مانس کی دے چے دا خوشکی دا میدانی کی کوئی خود و میرا دے دے مجمول بحرین دا دے دا مجمول بحرین مجموعاتی کلا سے پوری تصویروں میں سر گئی اور جب چاہ مکنہ صحیح پر بے کب ہوئی خدا نہ سمندر ہے میں سر کم کم دا افریقہ دا افریقہ دا دا عرب شام فلسطین دا تباہر متوسط دے دے اندر یورپ دے مختلف خلاف دے دے پاک دے آئے اوپر سمندر دے خلیجی فارس ہوتا ہوئے دے پاک عراق ہوتا ہوں مالی او د دې ندی غاړه دا هندوستان او افغانستان دی راځي بهر دا دی چې د بهیر احمد او کلثوم مشاهه د دې په شکل د تمه سره پیچره دا چې تر دې غاړه او چې نو دا چې نو خوشکې باندې ولا چې د خپل بلار کې کوتي یو ځان تر شام اراده دا دغه چې موسی علیه السلام باندې ترته باندې نوم درته سمندر تدی خلیج عقبی دیتا مدین تے دلتا مرخا مدینہ وڑا دیتا تا موسیٰ علیہ السلام تا سی مدین تے دیتا سی آگا دلتا برچے وڑا سی کنگ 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 موسیٰ علیہ السلام میرا تا دعوی چی دا سی بسم شام وغیر دی دی او کل چی دی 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 سمندر تے اوشا تا پوچھ دی او خدا سی سی ودا دې په قدم روان دی او موږ سره اسنو ساروی وړاندې ودا باندې مله راته چې په باندې مدد ته پیو نو دې سم سوال او د سمندر باندې دې پاو دا میدان دې او ټول سینا او میدان دې دا چې وړې روانیان په کې مانته شو الله دې سمندر بیا دا او درې یې نیچه کړې دې ځای کې مصر کې وي دې مصر مونږ وسم دا مې سب سره دی دا څنګه ما سب اخر بونډري ده بس اپو بیا دا سینا ما غره لا پین کی سر اپو بیا اور شروع کی او دریا هی ما دا سین دې دا افریقا نا روان چې وې او د تباه ما توسط ته ور وځي دې دا دا شو دې با بحر احمر او کلزوم پتیشا خلیجی سویس سمندر ویس برقنا بی اول بحر بحر در سمندر پانچینا بارت نحل فرام غرم که آل فرام تلت بگا دا آل فرام مانو پڑا فرامانیان ممتو چمان مخلوط مان
موجود و محدود مانا دا سکا چی بات خم کو دا مصیبت لگی دلے چی آگی وی نوان چلے آگی ایمان روڑے آو بیاو اللہ نیچاتا ہوئے کڑے مستقل بلی کتابو نہیں کئی دیکھی یو منطقی ہے اور دیر پر کی صوفی ہے منطقی پر کے یہ ہو دے دوائی ہے منطقی ہے دوائی اگر پتے زور لگے کہ فیرون ایمان روڑے ہو اور بھارت من پچھے ہوئے سنور دلائے ہم کوئی یہ مدرگو رکن سو یونس کی بھی اندہ اللہ علیہ وسلم یہ لذیع ہمارے دین پر ہوئی اسرائیل سونا مٹے کے لیے ویدے ویندہ چیدہ بار بیان کی روئی آغرقنا آل فرعون نو آل فرعون آغرق دے فرعون نہ دے مویدے بچھے سلمان ویند سوکی دے دیکھنے عربی تا سوکی دے ہم مدے زور لگے اوئی چھے فیرون عرقشے ویندرے بلکی مومن سلمان دا کتاب خصوص سلحے کم بھائی کتاب خبری کی خدا خبرہ دا قرآن دا صریح آیات منہ خلاف دیوئی ندے بھائی نو قرآن پاک کے سورت کی نس نفے آیات پیتر چھپ کرے میں ویڈی دیو پر نسوئے آل ان وقت آسائتا این قبر اس پیٹی میں ویڈی لیمینہ نمزدور ویم دیوئی چھوڑا آل فیرون در فیرون آل بارت در فیرون نلے نوی قرآن ختم نلے قرآن یوز ہے کہ اجمال کے بردے تفسیر پر تفسیر ہو رہے ہیں سورت قصص ہو رہے چالیس آیا زاریات چالیس رسنوں گرن آیا حل دار ہے در فیرون در برکی دو سراحت موجود کل قرآن دا ہوئی فا آدرکا بل غارب فا آدرکا بل در زمیر رو چاہتا رکھے فیرونی آنے کی فیرونی آنے فیرون برکشے ہوئے دیو جیان علامات در حبیب دیر سخت پتوالا گروہ شیخ الاسلام یونی ایمیم اوی چی در فیرون در ایمان و دفرمت بشکیدو دوسو کردی دیر در فران در سری حیاتون نمونکی در لحاظا کافر دیر سخت پتوالا گروہ دیر خبر دا چی در خبر آل فیرون نموی آل فیرون کی بمونتو جمعنی مذہب مذہب دینے دوڑا یو زیگر مکرانیان او طریقی یو قائدہ آل او آل شیخ الاسلام ابن قیم کتاب دے جلال ابحام و جلال ابحام کی شیخ الاسلام ابن قیم رحم اللہ وی چھے اہل او آل کے بفر کرے اہل کی مضاب ملے و حکم دا مضاب کی داخل نہیں او پا آل کی داخل جب تا اہل مندے را ہے بلکہ آل را ہے آل فرعون مضاب پیدا چھے دا آل مضاب ملے و حکم دا دے مضاب کی داخل آبرکنا آل فیرون مغر کر آل فیرون سرد فیرون نمم تو جمعنا فیرونیان فیرون پکیشو او آل پکیش یرمیتا بیدا ابن عربی درسنگ سڑے ودیو تان کوئی کے اپلو رضم اور مرموران کی قبر بولے و تاری ورینو تکوسو کوس مشن ہوتے ہیں تک لے کی بیوار نا یہ میں عربی بار ہے
يوم ابن عربيه وين ابن العربيه الافلام صح الفرق دخل كوي وذكر قدر ما كوي ابن عربي وغير الافلام تسمي عبد الله سعيد الذي يكرمون مسلمان فتن لي صوفيا مباشرة شركي مسلم ترد أو بنت ابن العربي الافلام صح نودا سوفينا ده مقصر ده تفسير ده احكام القران ده ابن عربي هو ده جدا اسمعي فهذا خلق ده فرق نهي فرق فدي الافلام ده ابن عربي و ابن العربي ده ابن العربي مقصر احكام القران ده او ابن عربي صوفي ده صوفي چې دا تاسو ته د غلط بنیادونو نه راغلي لکه تاسو په دې کې دا خبره د دې خصوص سره کوم کې نه چې کله کله باندې دوه ریاست او عبادت وکي دا چې کمال اوري چې بیا راو او باندې یو شي بیا د چاپ عبادت کی ځکه عبادت بیا پنځه عبادت یان دا ځای څوکيان بیا منکان چرسيان دا خبره کوي هغه کوي یو شریعت په کوم طریقه کوم طریقه والے موږ هم د اسماء دا نه یې نه راځي خبرې دا باندې هغه بیا یو دا او نام کړو چې کله چې اندا او ربیو شي نو بیا مال حق چې جوړ شي نو کله دې یاد ان تمې صبر به او بسم الله دا شعار دی نو دا به څه درو بیا دالې کړي خبرې دې مو چې درو بیا خبرې دې دا د څو سوال سره بیا دا څو دې منصور دې نه باندې قالك منصور يعني في منصور فتاة فليك يا شيرون ونسكون فيه منصور فيها لا منصور نلك لا وسين يبني منصور لك لا فليك يا ربينا متعسيه هذا فرصكي وعلا من طبع لا دعوة كلمة على الحق فرصكه ذلك نسمو فيه أغوكي قاضی عزیر بن حیاس رحمه اللہ دار نور علماء موجود ناوی دا قرآن دا سورت انبیاء دا دے آیات قرو سارا چھے من یقل میں امینی الہ من دونی بزاری کا نزیر جہنم چھا چھتا دونی چھتا الہ ہے تو سدا جہنم ناوی دا قرآن سے آڑا دا حکم یادی مشروع کردی دا په فرانسې شنو مينونه مان الحق ان الحق چلے راو هغه ته ده انا لريو په چګړو چینه یې لري ان الحق چلے راو فرانسې شنو وی نه کوم ته په دای په پرکت دی مينونه چګړو فرانسې سرویس نو سي ورو ها بار حال دبا ول صفو دبا اذا دا کې نه لري ان راو علامه ذهبي فيه وچرت ابن عربی دا خبری کلی او دیلی وانی مجنونی نو بس ایدی شرد مار او کنلی وانی نو دا خبری کولی مجھے دا کفر دی دنیا کارو کفر دیش مولانا قاری مدی او کتاب لی کرن شیخ الاسلام ایسا خلاف نو بس سم دا سوال کی چرت دے پاک درائش مدی زبی او خبری دیر سا خلاف نو مشایخ پیدا سیغت کئی نو پی پتا دا زیوشور کو رسی کو کافی و مسلمان تم آمد اللہ سکتا کو خبری دا جیری سی نا الفتا زمین دا انتوستان پر صغیر علماء بعض علماء دفاع کئی دعوت دفاع کئی سودیہ چی بچا چی تصوف آلے
اغیر نفاق بھی دارے خسر باقا مختلف ان بھی سڑے غمالی قلی رحم اللہ یہ کتاب نایاب کتاب قدر مستقل لکھلی اور اگر شیب نیاربی تاسی قبرنا کیوں میرے سخت پتوے کے لئے کتاب آنکھ میں لگی زمدی عالم دے افغانستان شیب قرآن میں منا شاگر اگر یہ کال اگر مصابتہ چپتہ پیدا کرے و چانے پر سکیٹ کرے و این وقت سکیٹ ہم اصل کو دیگر پیار دیر سکراب کرے زمرا دکاری کتاب آنکھ دے شیب قرآن دی تیمیم بھی لکھل پڑی اولا مذہبی انصاف خلاف اگر مذہبی دے خلاف دیر وہ جو کم شیخ الاسلام پر کنا دا پتا شاگردان مذہب فکر خبا کار دا وقت دی وجود عقیدہ زور دیوی لگی تاکی بانی ہون دے سڑے دا سڑے تکا آتا بے شکر بندہ عبادت کئی کئی دا چاہت تو بے سی شبیہ دیو آبا اللہ یوش رچہ عبادت کی مطابق نواق دی وجود اور دا بلو رقیدہ مرائے اور مسترائش بچے وہ بھی مقصنا سی مدا دیر نے عربی اپنی گوان دا پیرون بارا کے اقلاوے چھے پیرون سے آقا مسلمان ہو اور شیخ نے تک آر پیرون بارا بندانی مرمد ہمون دا بلوک اور قرآن کیوئی چھے کلا کلا تفسیر کی غلطی دلی وجہ مرازی چھے قرآن یہ ہوتے کہ اجمال کری بلتے تفسیر کری سڑے دا اجمال دا قرآن پانے نظر اسر کے قدسی پانے نظر اکمان اکنو پر عوامی نوڑو دے تفسیر لے آدھا قبر قرآن نسشے دارک القان وقت عصید من قبر نسشے نسلی کا یتنی بارحال واندوم تنجرون وطا سورت قتل زددیا راوڑا ہے میدانی تی سہرات او تیچی کل سمندر ماں تیرا پوچھ مطلب سمندر دے مائیدہ دریاں نے انہیں کرنا دے پنہر کی دوپ رفی پوچھ بار کے دن داپن سمائی تو یہ سڑے کرنے کا دل پر تیر بٹ کو جو کبھی سرانوں نے دینے ہیں کہ پوچھ مزہ ہی کرنے دس مجھے کو پوچھ نہ ہوئی دس سمندر دے مطلب سمندر تیر رہی ایریا لیا ایریا تو چھے پوچ پہ کنا دیو منسکیو ورکیو مطلب اوڑے شیر سمندر دیکھیں وہ سمندر درسی کی نظبال سمندر پر عرق نہیں مارو وہ سمندر اسی بھی عرقش تھا اگر چھے بھی اگر تب خلیجی سویز لیری اگر تھا وہ بھر اشتا رہا تھا جو چھے منسکی بھی دی اب وہ کو بلاڑے اب اللہ پاک رامان دی تب تبالا خبر کتنی بھی وہ مانا رکھیں کہ میرے کی جدا پیدا ہوں ہوئے نرے بات پر را پاسے وابر نہ لکھا ہوں تم خلق چیزا موجزو دا لہا قدرت ممکن لکھا سب سے گا احمد خان یا غلام پرویز ممکنین حنیز ایدہ موجزہ کو دا قدرت ممکن نہیں پا کبلا قبر پیرا ہے ہوئے دا تخشیر ہوں دا خرکشی بھی دی وہ دادا چھے دا اوبا چھے قرآن ہوئی قطعو دل حسین تو کلوی دلوی قودے دوڑے چھے اما طرف اوپر آگی پر اکی چھے اوزا اوپا مو دوڑے اللہ پا اما سیلانے دوڑے چھے سمندر چھے کوئی دا اقل نمائی مانے کنس دا اقل نمائی نو قدرت خدا اللہ شکر اللہ تسکرائیں تد اللہ قدرت نمائی نبیان سب سیدی او خبر ادوا کرے او ای اصل کی دا سمندر کے غلط میں بلکہ دا چھلے دا سمندر دا اوبو یو دو خبری جو براکی کیوئی لگی یو دا خاک نائے ہوئی نو بلا دا دیکھ چھلے کتا دیکھ چھلے کتا چھلے دا پڑی پڑی جو براکی کیوئی لگی خاک نائے اور بل سے آب نائے دو بو کی بھی آب نائے اور خاک نائے خاک نائے دیتے ہوئی دستان اچھا کا پندر راگی سین سارا دریاب سارا اوبو سارا کڑا کڑا دزمکی دا اوشکی بھی اوبو دننو کی چلے
कौन समांतर रहता है आप खुदा से सड़क से जो वो तदन्ना वर्णों की दाखावर वर्णन होती है खुशी वर्णन और बना आ बनाए कड़ा कड़ा तो खुदा से सहेसा के खुशके दारा ये हाथ ना है न अलोई का हाथ ना है और ना है सब कुदरत में भी आना नापन में भी जो समांतर वो जो उतरी हो वही का खादना है और पावना है वह ये निदा द समंदर या द दरिया उपदे खुशके तरफ तरागरे वे मुद्दा उप सिद्धे पद्धे के मुसा ले सना पौड़े दे रहे और दिन को कि क्या अच्छा लगेगी खड़े पकी देखी गया लेकिन भी सारे का पेंसिल हो चली दरिया और समंदर मंदिर उड़े दे दापन नहीं पदा खाकना है बाने बोले और फिरौन कोई न सुनावा पावना है वाला है दा समरा सर से ये दिखे दा समरा वाला मंत्र दिखे नरहार और विया का मत जदो जवाब बाटाओ जवाब बाटा वरना हिंदे जवाब बाट मत जदा जब राती भी इसे दिखापा मदद को कि वे ये ना उसकी देखी Kau sendiri kan, dari mana sendiri yang kita rasa macam apa? Tadi berarti, pas kabar dari itu, apa yang mak kiri asyik beri kira, apa dia ada yang kira? Kiri asyik mana Isa, coba kia, beri kia, dan risin, tak jadi kita pun, apa kita pun orang perahu yedel, kamu dia orang kita pun pun dah pun ustazah mui, tak kira. Wah, kalau bahagut kerja ini dia sekarang serasa mempunyai peraun kebis. Aliman ini serta pasal ke atas dari awal komersial kebis. Jika tadi melihat si banyak kui, apalah yang kita lakukan? Mesti jadi lepas itu usni itu ada macam sah koi kerja. Kalau itu buat ayam kita dari ke peran ini, dia akan. Tahu jadi. Jika bahagian banyak kui kita pahal dari ini. बाहर नौ देवो चिता यहाँ पुत्र तुझे जाओ मत तुझे जाओ सब दोगे जो हाथियाँ तब दशकी राज तब उस उम्मीद और उस कुरी चिपटरिया बोलेगी समझता देखिए दुनिया ही पैदा है मैं यहाँ ना पाल तुझे जाओ मुझे पते बात मत तुझे जाओ तब हमारा पुत्र नहीं कर ता पानी वाले रटे की होता जीता गिरा के मोबाइल मधु जैसा बारे की चोरा के ही चिदारा जी दशके वाले समय सुई दशके पे हो जी और तरों तरह के लोग कस के रख पाने से हाँ वाह बाहुम हाँ तरों और पसीने सटे मुश्किली सटे ते ऐशरा कमवार सबको पढ़े हैं कि नमः सबको पढ़े हैं कि इस मोमे उस दूरी नहीं चीप मत उच्च जरूरी ना खबर आया था वहाँ बड़ा सिंधार सार ने भी कितनों रामदान खबर है चकाले से हुई अन्य चिपास तो कुड़ी कुड़ी सर दिलाने के लिए आधे सौ लड़के दौड़े नौर मुसलमान बार बार तब देखे एक ही बात करते हुए ये खबर कितनों इस मखाने के ये वाला की चिदा मौजूद है और कोदरत ना मन इनकार है तब उजीबी तब उजीबी लगा तब परवेज वगैरह ये कोदरत मौजूद है ना तब सबसे की रमदार से लगे इनकार के मौजूदे इनकार का मकाई राय सब किधर सी चालीस सबसे के तो गैर ना मतासील तब खबरें रामस से तब पकाशी वेदा तब मौजूद है और कोतरत ना मंकेर में ना पाने बात ना पाने बात पाने में बस आम गलतियाँ गलतियाँ इसे गलती भी लगा तमी इस्राएल से कदम पूरे कोहान के तब खबर आने के लिए सब सही है और लेकिन आगाह तब मौजूद है मंकेर में ले रहा कोतरत ते पहले तस्वीर के कायम है वो ते गलतियाँ कल कला ऊपर के वो खबर वो उसी काम कोई अवैध अक्सर उल्लामा तो लगाए
رہی تیہا پسندی پیچیدگی دا سکے دچ موکشا تا بیگراؤنڈ رو دنیا نبو مطلب پکو لگو مدہ رنگ اختیار کر چلا سڑے دا خبر پکو گویا شاعت سے دا شریعت سے دا اصول نے انکار گئی تدبیا کہ انکار گئی ملحد دے پکو لگا موکشا تا بنتی گئی انہاں سے ہنگا پہ پکڑا ہوا دونا رہی اختیار وہ دیسی مدہ پکوی خاپی چیزن ضرور لگو یو پا حقیقت نکوئی پھر دارا چھے پاکو اور بوتا پر ایسا مفتی کر رہا ہے اور مفتی مست کے سو حصول وی بھی کو دے مفتا ہے اور چاہ حصول نہیں ملے دے بے پاک پھر اگر مفتی ہوں کہ یوں ہی بے پاکا پیدا ہے ہم آنے اب اپنے اچھا کھا لیے لیکن دارا تفسوس کے دے حصول رہا دے کوئی پاکی پاپن کرے نا پیڑے رہے کیا اور اسی مفتی نہ دے نوٹا سو رہے دیکھ اپنا خیزان ہویا وے بندہ یوں میں مارد مصیبت کے مخل ہوئے رچانتا ہے یہ ساڑے ہوئی دے چھے مدری خبرے ہوئے پوری تقریبی ہوئے نوی چھتید یہ سو خبرے ہوئے آپ بیان میں متاثر شد دا کتاب میں متاثر شد نہ آبا نہ پیا عرص ہوئی علامہ دے شیخ القرآن دے شیخ الحدیث ہم دے مختیم دے مطلب فتوی تو خوصوں نے پیدا رہنے شروع ابھی مفتی نہ مغلطی شروع سن لگا سب کا خرق ڈاکٹر زاکر نائم اگا کو بھی تعلیمی اپا تقفا نہ مفتی نہ دے بلکہ بات آپ کا عالم ہم ہے ٹھیک دا تقاول اردیانی میرے دے تے فیلڈ او فن دے بے شک پڑی کے بیمان ہے بینا بیمانی خوزانے چیزا نے مصیبت کی طرف ہے دیکھ کمان لیکن پر طرفتا پر طرفتا آلے کو مفتی نہ دے نفرد دے روڑ مسئلے جب مسلم شروع حالتا دے پتا قابل سو کوئی بھی انتو داوئی او مسلمان داوئی او قرآن داوئی او تورات داوئی دا خبری سے سکھ داوئی او عیسائی داوئی دیکھ کمان نے دیکھ بے شک اوئی نکوئی دیکھ کمان اکھر چیلے نوری مسئلی شروع کی محالم اکھر تیلے نمو قطعی اکھر کو کنے مقلی دیتا نوکر ہوئی نصد نمک بادنش نوکر ہوئی چھے دہیز پا حالت کے قرآن را رسل گئی ہم میں تو مکلو بنی نو عوام غلطی کے ایدیا دا فتوی کا پوکی نو دنے اور دین پر غلطی کے جارت اس کا فیلڈ دب کاؤ تدی بارے میں پکار دا بچے دا اکھر مفتیان آنا پر پوچھ لیکن تب بھی جائیں چھو کوئی کم پوچھ اور یہ حالیوان مفتیان آنا پر پوچھ تب اندار کار دے دا کار دا شیخ القرآن غلام اللہ خان رحم اللہ بارے کے ماد اکھر استاد مفتی مسلم سے قوی دل چاہتا چاہ تقوز کرو چی شیخ سے تاکلان کے سابون دا باپ نرازی اور دے بارے کے نارا چیدے کے دا تنزیر یا حرام کا چربی استعمالی دا دے صابون استعمالو کسک بلی مرشیف القرآن رحم اللہ ورطوی دا زمان میدان نرے تو نا جو سڑے برکو دے سڑے جواب ہم یقین انوار تا قرآن رحم دے سڑے نو وہ حصول ہوئے دا اگر زمان میدان تولیگ دے زمان میدان قرآن دے لیکن کم کس کا بیا دا چاہتا مفتی اندر کو سکا ونن سوا مطور راڑے ہو وہ چاہتا پوز باو چشتا نشتا تو ٹکی بھی نہیں ہوئے پر دے وقت دینا نقصانات میں لے رکھا دا میں غلطی ہے خبر ہم دارا سپورے میں گو رہا چھے بنیادی خبر ادا دے چھے مقرم دیا پہچان نمو نبیہ غلطیا نہیں وقتوی غلطیشی مسئلی غلطیش خبر میں دا گولا احتیاط دا بنیادی خبر مکل کو دیدہ شہید نظر پر لگو نا پر لگو خبر میں دیر موری کورت چیز دا سرسید و پرویز دا خبری گئی نا آوی پہلت نیم پہلت نیم دا دے چیز و مبت مویزی نمان دی او اپل کلام ازاد گری پھر سڑے لے کاغیری پرولانای دیومن دی ہم چی در جمعہ پر قرآن سڑے واری راواری چیزا بکتا زردہ سے کارک گئی چیزا خبرو کی چیزا آنائے و خاتنائے و وہی یہ نا مستقل سے بیچے ہوئی کہنا بتانا پڑے دو نوزمیتا ہوں بیسا رہے ہیں کہ یہی مجید
ベーションも似てるね、ナポリ。ディスコとかじゃあ。からから、ヨーカバー、モモモモ、ジムスリクリア、バジェクトン、カフェレコバレ、ザクヘルピーパーキー、ディンバランサー。ハラテオンバントンドゥ。ウェイバーナムサーバインアレラタン、サマタハサバレイラメンバーディワントンザリウォン。ダトレンネマン。よんねじゃあみなくろん、でんねじゃあみなくろん。で、あかあにさん、どうせねまり。こたって、ごはやつもきばやめ。あれのまり、いかわんぱん。いかわんきばんがみきばやめ。ばんきばだねまとや。で、よねまたすけ、あかあにさん。とにすいとのこなしよ。アラバタはこのマークラー。のこのマークティーズンとかパブリエンシー。エマジカル。で、チャットもとぶりし。ウェイズワーダーン、ダブルタンヒーピルズ。カレチュウンガー、ワタカレオンサムサレサランサラバインアレラ、ダサルウェイフトシボウ、サマタファツウォレイスラ、ギャオニオタツウラ、タウンスキルパフォレトウ。メンバーにパスタはフローナー、ワントンザリムのカーソー、ゾロンコウンキウェイ、パザンバーにパシェルサー、シェルモン、ゾロモン、ステンポプレートウォニュー。サルウェイクはジワーワー。アサキ、ダサルウェイクなら、バルキ、シューラティアハー、エイクソー、アイアンナンバー、ペアリスキバレシ、シェダー、ピースバジェル。サラシー、ディアポレ、ディールシュラディ、ディールシュ。オビアムサレサラム、ダディールシュラディシュクラクレ、アメリカモタレパパディズムクシー、チャレンネスワーキューボー、アウトディキューキューウジャンワー、ノー、オディオキューラスワディジャーリシュ、チャタ。私たちは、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 私私たちは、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 サルウェイプロジェクトのサルサランメンテカー、チェノー、ウプロコテチェノイ。レタシガチドウニノシェリエン、チェラシタ、トマシェラ、テカータン、ダウジアキリ、ナハヤラスワイ。ダウコティプサルウェイプロジェクト、レイソンサルウェイプロジェクト。私たちは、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 私たちアメリカタシチリチュウムタラシャアウザンラシャマナポウザレスランティーキュウムザレスランポニーポニーザムポニーキチェラタタスポジキチュマキバナイハムチュマキザマトウスウムロキムテキザレピナムパラカンテリーザレシャリアンテラファハムザレヘラフォリチリシチラワトウムカズムトコランチェラパブリリアンのチェーラー、ナマツがティンダパラダ、アタリギュニアナ、ダイオエンティザニカー、エンティザニ
ہاں چیری ترتیب نہ ہے ترتیب کا بار وہ دریا نہ ہے اوپر ترتیب ہے ہر چار سر پہان دور ہے یا آئی سروے جی شروع دولت کچھ بچیت ہے مجھے ہے تو مقبول ہوا ہے مارے سے مقبول اول نو مقبول ثانیے تو قدر مقبول پر ہوگا ہے اصل کا سر اتخذتم العجل الہا الہا لفظ پر اس طرح ہے کہ اونی و تاثر را تاثر سکی را پا خودے تو ہم خودے تو ہوئے من بعد ہی ہے من بعد زیہا بھی موسیٰ علیہ السلام دلتلون آباد وانتر ظالمون و تاثر ظلم قوم کے بڑے شیر سارا شیر قوم کو پزان ظلم شیر سارا پزان ظلم دلتا سخیر کو خود ایتو کنی ہو سخیر سکر یو رہے اخبر قرآن بیان کی تفسیر کی صورت تو آہا وغیر بلند لگا بیزان سارا اگا سونا را رشتے با دیو خدواتا و دکاتے پر یدر ہوتی ہو ہماری غنیمت ہو کافر تا چھو شیلہ سرنش مانی غنیمت کم پتیوں شجد بھی لمانی غنیمت طریقہ دا شتاپا کو پوچھا ایدیوں کی تقسیمی مسلمانا دائی پتیوں کی دمال غنیمت دفاع حسول دو شیلہ مانی غنیمت بس وطور پاڑی سائے پور پاڑ ایل استعمال جائز ہوں لگا جو حدیث پس وہ دیوی اب ساری دیو دیکھتے چچری ساری دیو کہ پیغمبر یوشع علیہ السلام جہاد کرے اور جہاد جوش و غنیمت راپون پر ہمارا جگر خواہ اپنے وطن اللہ نے سوال کو اللہ تقبت فتح قریب را فرور فروزی نبیاء جہاد نشی کیے اور دیکھو ہمارا جگر مون سمجھے تب رن خدا کی نالا تصوار کو نالا پیغمبر را دا موجزے بطور نور کو دو حدیث پھر جہاد کو پتہ اور سوچوں دے ہو گیا ولی علی بتا ہوا جہاد کو چشمہ بڑھاتا را جہاد بن ختم جن ختم نالا پیغمبر تا اللہ دا موجزے بطور نور ہو دو غنیمت راوان کو یو میدان تیرہ بار چکور رنش دا اسمان نبیس ہوئے ای غنیمت پا در آسمان کو سوزاو تب دے دلیل چی جہاد منزوش قبول کی پیغمبر چمانی غنیمت را اون کو نو تا آسمان نبور رانے لے پیغمبر کو فرمائے لے مجاہدین جن نفی کو تبولو را ارے کتا تو کی صفا منشتا غنیمت من سبلام راکڑے دا دکا کور نرائے وطے راتے دا حق قوم سفلا دے راجی زمانتا سمانے لگا شیدی پیٹ پیٹ یو یو راتل دا یو سردار باس پہ ہمار باس پوری خان حلق اتلا سو کی چند اس پہ قوم را بات پن مجاہدین دے آبا ایو یو راتل پہ ہمار بڑا سے اکلا سے اس پہ خیرہ بلونی بڑی پہ سر اگر اپنی دو شروع وی دا وی سر دا وی سر دا سونی تو مشکی مسئلہ جب تو رہی سے ایراد ہو تو کوئی مشکل کرنا تو سونے سب کا کوئی ہے پٹ کر ہے جسی تو میرون ہوتی ہے وہ را میں نہیں بڑھ جو سوال بلو مدائی پتیم کے مارے غنیمت بس کو دے لاؤ سائے کے لاؤ جس سے مارے دل مہین نو بلی اسرائیل مزان سب سونا ہو رہا آپ سونا غنیمت ہو تکاپے ہو اب تک شکر ہوڑے جب سمندر نہ بارا ہے پیغمبر اور دیتا غنیمت دیتا سائے بلی اسرائیل اس لیے سے راون میں اکرا سونا اگر طرف پہ ہوگا تیسر ہے وہ منافق کرے ہو جیسا کی قیمتی ہے پھر ہونی ہے داپا کے ایک بیڑا رہے گی روانچے ہو اسے سب تک کرے اسے دعبا بس یہ دعبا دعا لے گا دیتا دعبا دعا لے گا دیتا پہ کے روان پہ پہوڑے وہ منافق
اچھا سونو کی دے چکا پاتا ہے سادر مرکبا بس مانے روانا شدیلی کو بس اب اپر مارا سو بچو اچھے نو سخی سیدی جوڑ سخی جوڑ ابا بچے گا سخی تے تو موسیٰ علیہ السلام آن ترہا اور اندر موسیٰ علیہ السلام نسیا اگنا پر مدے ایر اللہ تتا اگر موسیٰ علیہ السلام آن ترہا کوئی چون تر جیتے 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 حل میں لٹے اور بیدا سے اوپر چھ پتی سکی کی دا سی تیکنیک ہو چھ ہوا با اتنا محقی با آواز باتی سالے کوئی چھ سامیری در پیرون مان کے دو پرون کی چھپری کی دے ہو او اگر تفکو دا حسول آس تفکو آگا خو ایران سے اتنا بکار آیا کار بشی ہے نا تو دیدے کسی ریا سے بکار لیا تیزا سرے کی وہی دیکھو کسی جوا کی کسی بچہ جوا لیا نا بڑا دیکھو اسرائیلیا آجی خبر ادا بہت کتا اس کا شاید یا رائشی یا رکی شیو کن صورت کے دیکھو ہاں دا تب واقعہ ذکر کرے دا شلسانگیری کا پیغمبر بھی کچھ کر رہا ہے چھے دا اپنا پانے سے چل شروع نام زدوی چھے فقبت مقبضتا من السبر رسول فنفس کو حال وقضانے گا سو وزد کی نفس نعبت آیات یو پتی اسرائیلی تقسیب دا اپنے مون تقسیب کو شاید ویلی بھی بات آیا حیثرہ مستم دلے دلتا دس جن پر دیسی جارا خوپ خوپ ہی دلے چوری ولی لا خور اسرائیل کو آپ چرا لا اسرائیل میں دیو ہوئی کی تلے تبا رکا کو خوربا دلے خائی اور دلتا بھی دلیاں ہو تیار نہ سی جسو پوری نہیں تکل آپ ہوئے تبا رکو اسا تا جنگی برا ہس تب خوپ تبا رکو این چند تا دو هیچ مکان پیدا کبابو کرد کبابو تا مکان رو می نمیشم دیگه چیو شدیت بعد از دیگه تا کی چپلی کی داشتی تو سرابون کی نیستی کی یه تکنیکی داشتی کرد و چه هوا با کلا راتلا میدان که گرو تو دیگه با هوا تا نمیشنگی تن سبز سگان نه تماشمانو کیلونی پایی داشتی کیا ہوتی لگی تھی دعوا فرش فرش آواز میں نہ دے خدا کو خود کا پارا زیادہ سکرانا ہونا ناشنا نلا وہ اوپر پر کی جانا تھی دلی دے دو نہ وہ توڑا کھا رکھتا ہے اسی پر پیر رکھتا ہے نیچات سانگیری پڑی نہ کھر کو دبا ناشنا نو اسی کو رکھا مدرانا خبر ہے کہ کوئی والا کامان پاکیر آواز کے یاد ہے دوزے والا سکتا ہے دعو تمہا تفاس مرے پنی یہ اوپر پیدا کی سیدھا بگی اسرائیل نے نبیہ و اولاد دے ہو پیغمبر و سب موجود دے او مسلمان ارزاد دوئی دیدون کم پاہمانی سیدھا سونی نے جوڑ سے رسے ہم امولی آواز سلطہ دے پا سجدہ مانی اتگی کی تسری اقل ذہن دار خیرانی یاد ساتھ ہے ایک یوں اب کی دوا بابا کی دید بھی لگی اشکر رسول کو ہے تسانگیری الفاظ صورت تو آقا ہوئے رہے ہیں سو موسیٰ علیہ السلام لار ہے آقا نہ الہ ہے الہ تن کر آئے تا الہ چکیت عجر کوئے اور بلی اسرائیل و منو رتا فا عقیدت و بلود فا عقیدت و بلود اور عقیدت و بلود وانی دی کو کشی ان کا ضرورت اس کو کیا چھے فا عقیدت و بلود کو کشی دن تو بلود باقی دلے گیا ہے دا یہ میرے بھی چھوئے چھے منصور حسین ابن منصور ان الحق اب اگر یہ چکرہ بندتا سی ریاضت میں عبادت کیوں کیوں سشی بولا چکر کہ آلہ بندہ یوشی دا عقیدت از تو کیاو چھے کہ انہوں سے بلنا دا اللہ پر یہ بندہ کے بلود بلود بھی چھے نبوز نوازل نوازل اللہ دوا قیدوان دیتا سوکیا گو رائے نمو راشید نمو دوا حلول قیدوان دیتا بجیسری گو رائے آوے اللہ بیسری کی نوات نمو چکے جانے حلول اوزا نشرک بنیاد دے نمو شرکی مکا
خدایا کودر چی عبادت ای کاؤ نایی پتی بنیاد نکاؤ چنا یو کارا بلکی دی بوی در یو بدر کو جلسے منا او اتنا پار دلنا قربت دوی چنزی بی بروی نو سبی بروی رسی نا تب تے بروی آئی تو مرا کرا و تب تے بروی جن سوالا سوکیام دو رائے چنا بروی رسی نیوی دا چرسیان ملنگان دا گمرا کیان چنسی غلط کیا ہے دے پیر کرتا آپ کی دے تو دے وہ جنہی کی بیدا آپ کی درائش کی چیز ہمارا کمیر سے برسی دے مونی سے ہو رسی دے تو ہم اس ماں آپ دے ہم اس ماں آپ دے تا پری آپ کی دے جتے کی حلوم شوئے دے ہم سے دے تب کے قواب کو اتنی وجود ہوئی رہی وقیدہ را وقت وجود نوازت وجود اقیدہ فدے بینانا تدے باری ابن عربی ہے حسین ابن منصور رضا سے نمتو کیا ہے بارہ تغا مطلب سمت نقصو علیہ السلام اقوادی مطلب پیچھے کرا شرک کو بزار سلام آرے صورت تو آقا کے تکشیل رہ جی اب کوئی غلط اللہ پر نگاہ مدر مانے محنت کو در شرک میں توحید کرو اس سے در توحید دو جنہ اللہ در دشمن تباہ کر تس اور توحید پر چار کس سال محنت ہو تو پیغمبر کے سلوے قرآن کی جدا چھو پر شرک کے مقتلع چھو شیخ القرآن رحم اللہ بری او سب دا عوام دا کار دا عوام بنی اسرائیل عالی پر بیٹو ما محنت اوکی تو ہی سمت تو دو گئی وہ قالب دے تو حق پرس لار اول مداری لار مشرق بھی دیتی او تا عوام کو موک چرسنی مزمی پر دان آواز دے سکتر دبنا پر دو گئی اوکرن اٹھول تو ہی سکری یہ مشرکان بھی دیتی ہیں اب ایسا نے عوام دا کار محنت کچھی اب ایسا کر کار محنت کو اب ایسا کر کار گردگون مالیان دلا دل کو لوڑا دی ہاں البتا شروعان رحم اللہ پر بیاری طریقہ سلا طریقہ دا دا چیو بیان و تقریر دے اور اپنے درد سے نو صرف دے دلی کو بیان دو اور پاہم و تقریر پاہنے دعوام آفیدار سمیدر وان اکتفا مکم چیچی بسو کو تقریر کو اور پی بھی باقی نے گوڑ کر نہ قرآن ورطا ہوتا ہے قرآن ورطا بیان یہ قرآن کے اکنے نوار جیسے قرآن ہی ہوئے اور در توحید و داہا قوزدین و شریعت اور یہ قرآن کی پکھر اس کو ضروری نہیں پھر در طور پر دنیا اور پسیشی نہ دے رہے اور یہ چیز پھر پر این یہ چیز کوکوری تھی در دل خبر کا فرق ہے در دیتے دا علماء اور در پنچاب دلتا الحمدللہ دمتی صبح کی دقوران درسو رڑی ہو اور پا عوام والے محسنہ تم دقوران کو چلیے کی مدد تو پورے دوئی سنٹ بیر پیرا ہو شر دلتا دنیا دوئی دلتا بلعات ہم دنیا دوئی اب اخرا چمک کے بے بلعات کول اس داغی پر اچھی بلعات پرے کر تو جو ہم بلعات پرے دلتا اقوران تا محنہ پاسم پنجا رو ہو رہے پنجا پیشن در دمان رو پاسو ہو رہے وجہ سرا اکتا آبوی قرآن سنگا پا قرآنی طریقی سر مواقی دی ان قرآن بیان دی یہ لگتا سنا نگے تو پھر جو حضور دوری دی اور قرآن ہم کو دیکھو جے کی گئی نو روزانہ تب زامنی چھ مواقی دی مدر سنگی چھ سبا کے نجیمی تقریب کو کئی پسی مدی وجہ نال تکا اور نشک دنیا دی خبر دا قرآن قرآن سر این پیلا بہن سی قرآن سر رسول کو عقیدی سے بھی مدر یو دنیا دی خبر موسیٰ علیہ السلام شرع ہے نبو تغیید اللہ پر دیکھا مدام سوک رہا ہے اے موسیٰ علیہ السلام مو خامیان خلق دا مولی سے برار ہے زمیر ہے در آمانے سے چلو کو مو خامیان خلق بس خطی امان اللہ نو توبے ہو رستا اللہ پر دا جو رفا کوئی سو ما آقاونا دو سے نام سلام گا ما کیوں کرا آن کو اتاو سمیں بارے دارے بس دلی شیخ کولو نفا توبی سرا لعل لکم دید فارا تشکرونا چیتا سوک معاہدین چھے شکر کمانا دل توحید تو وہ بات ہے دشیخ نے چھے معاہدین باتی چھے یا شکر کمانا دل احسان منلو اللہ مدید آتا ہوگا میں بعد دارے کا بس دلی شیخ کولو نفا توبی سرا لعل لکم دید فارا تشکرونا چیتا سو تا اللہ احسان ممانے تو وہ کولیش احسان منلو کیا ہے وَإِذَا تَيْنَهُمْ
mencari kita seluruh atau Taurat dan seluruh nikmat Taurat kepada Allah, Taurat kepada Allah dan nikmat juga nih dan nikmat juga si Allah dari hukum dan hidayat kepada kita ini dan nikmat juga masih nikmat bagi seribu hati ada nikmat itu kuasaan Taurat kepada Allah dan nikmat لکھو شکوان موجود دے دا نعمت دے آگے دا خبر دا شکو خلقو دا دے نعمت خدا رو نکھ دا بسر پار وقشتا لکھونا نبائی نکش کی بھی کونی نیک تشکور از نیس وگر تو کے تو پیس بوکل لگیا دے استعمالی تو نشپا نیسرے کے آنی تو نشپا پا دی باندے لگیا دے سنکی کن سنکی دا خرق پا دی آتے شپا پا دی دے دے آنی گاہ پرشن لپار آواز کی روڈ ماسٹری لپار آواز کی پوچھراؤں پیٹک کے دکان و بابا مانینان سے لپار آواز کی دروازی تری دری سرور سرور اقبارون قتل لپار مخشتا اور نقوارت میں اقدامات دوار پراندار نیام سو گنٹی روزانہ تر فہیدی بگنٹر میں گنٹری اقدامان یہ ماس رواز نیشن پران لپار دیا وقت سو حضا سو سو در اللہ دے نعمت دے قدری آتا نسکر دے قوم حالت حالت دے آتا تکہ رسم سکی دکہ دے کتاب دے قدری کڑے رہا ہوں کئی یہ لگی آتا دا انگریزی کتاب لکھا تو شوق بانا لگیش نا بیزر کمیسرین شوق بانا لگیش دا حالت اور چوئے یہ لگی وقت کشتا نو بٹی بٹی ٹکریاں نیالی دامی کمیسپے کی پیجوی کرو دامی فیزک کیوں کرو دامی دیکھ کیوں بارے کیوں کرو پڑا تا کورا مخشی آگئی کسا کولش او پڑا نشی تا کول آگا دینا بیاڈی دا افسوس خبر دا اوڈیا بتا ایوان من تکون ہوئی پر سبیب ہوئی نا تا سب دور دا دانا ناکنی دا دانا منتے دا خدا پڑا دوری نرکی تو پڑا نوئی اوڈیا بتا ایوان مصر دا کیا دیو ظلم ہے قرآن پاک دا نعمت زکا اللہ دا نعمت دو پا تذکرہ کی سلورم نعمت دا بنی سیرو اعتاو الکتاب یا اعتاو التورا دا نعمتو کو چھے اللہ و دا کتاب دا کتاب میں لو شوئے دے دا دے خات دا باقی نبا اسا پوری کتاب ہوا وجہ سوا ازاد نو برامل پا کتاب عمل حریت پا کاریا لے ازادی پا کاریا آزاد شوالا روڑے در نبی موسا علیہ السلام او سب کو یہ حقوق علامان نو سب کو یہ قانون پکار رہے سکارے مانے جن کے نو اللہ پاک تورات پارے تورات لغوی مانا قانون تا قانون تورات مانا قانون انتا تورات سکو ہی در جن کے رو قانون تا کی لفا لگا قرآن سے قانون دے پہ ذات رہنا موسیٰ کتاب کہ چوہر کرے ہوں موسیٰ علیہ السلام کا کتاب ہر کتاب ہر کتاب تورات والقرآن قرآن ہمار کرے ہوں اللہ گھنڈے ابارا تابتدونا چھتاب کو قسم علیہ شہوہ ملائیت ہوں ہیں ستا والقرآن نسم علیہ تو تفسیر کی یو والقرآن دعوو دعاتف دے ہم عطف وعطف کے قائدہ لارا چاہتا سب وعید مغایرات یعنی دا کتاب کو جدا چھئی فرقان با جدائی مدہ فرقان نمارات بیان موجود ہے مانا بلے ورکڑے موسیٰ علیہ السلام تا تورات وال فرقان موجود ہے او یا دعوات عطب نرے بلکہ عطب تفسیری عطب تفسیری دا قرآن میڈی رسلمائی عطب تفسیری عطب تفسیری بمانا دا یہ تا دا مخشی قبول کنی سکر نہ مانا وَإِذَا تَيْنَا مُنسَ الْكِتَاب خَلَجْ وَرْقَلِهُمْ مُنسَى عَلَيْهِ سَلَامْ تَكِتَاب تَوْرَات وَالْقُرْقَانَ يَلِي فُرْقَان فُرْقَان تَوْرَات وَفُرْقَان بَلَ فُرْقَان بَتَوْلِهُ دا حقو دا باطل من سے فرق چوب دی کتاب لگا قرآن تا چه فُرْقَان ہوئی قرآن تا فُرْقَان دی لگی سورة فرقان کے وقت ہوئی تبارک اللہ نزل فرقان آلہ عبدی ہی فرقان کے فرقان ہوئی
ಅತ್ಯಂತ ಮಹಾನ್ ಭಕ್ತಾನಂದ ಅವರ ಔಷಧ ಪಾರಾಯಣ ಗೀತ ಅಂತಾರೆ. ಲಾಲ ಕುಂದ ಕರುತೀರ ಪಾರ ಚೇತಾಸ್ಯ ಹೃದಯ ತುಂಬ ಪ್ರಸಮಲಾಶ ಲಾಲ ಕುಂದೇರ ಪಾ ಅವರು ಶಿಲಾದ ಕರದ ಅಲ್ಲ ಮತಾರಿ ಸಿಗಲಿ ಪ್ರಮಾಣ ತೇರೆ ತಪ್ಪತ್ರು ಬಹರವೈ ಅವು ಇಯಾ ಲಾಲ್ಲ ಪ್ರಮಾಣದ ಯತಿ ಲಾಲ್ಲ ಕುಂದ ಕರು ಯತಿ ನಂಚ ಪಹಿರಾಯ ಬಶೆ ಒಬ್ಬರ ಪ್ರಮಾಣ ತು ದೇರ ಪಾ ಕೇ ನಕೊಡಿಸಿ ಜಗದ ಅಲ್ಲ ಮತಾಲೆ ಚಿಲಾಲ್ ನರೇಶ್ವಾನ್ ಪದ ಮಾನದ ಸದನಿ ತುಂಚಾಮ ಲಾಲ್ ಮಾನಕ ಶಾಯದ್ ವಾಲ ಮಾನ ಹಿರೀಶಿ ವಾಲ ಮಾನ ಶಕಿ ಲಾಲ್ ಕುಂತ ತದು ಯತಿನ ಚಿತಾಸ ಪೈದಾಯ ಅವು ಲಾಲ್ ಕುಂತ ತದು ದೇರ ಪಾಲ ಚಿ ಪಸಮಲಾಶ ಪಹಿರಾಯ ಉಪರ ಗೀತಾ ಫಾಯ್ದೆ ಉಪರ ಗೀತಾ ಮಕ್ಸದ ಉಪೇದಸಿ ಅಲ್ಲೇ ಬೇಕು
sampai kau anda sedikit anda awalan sendiri. Kita tak malu. Orang dia tu rawat kita. Kita nak pula kita aziz rawat kita. Kita pernah marui. Mantara kamu menjabari asma Allah. Jadi ada tak kapur di biar wajib prehu. Jika buat buat ini saya ada dia besar. Semua sekarang lagi nak buat macam. Lagi kasam Allah pernah marui. Allah ke tuju tuju cari. Objek ini berapa? Tiada aman. Pemanik kami berada menelehi asma Allah. Objek ini orang prehu. Awet sebenarnya hidayat nikiki, awak faham betul mana papan dar awak faham sekali hidayat lantau, nala mekumrai, nala alu, faham awak nala kita, nala kita alu, nala hidayat kita. Kau sekarang misalnya kami yang kami nak berjalan berjalan berjalan, dekat dekat orang yang betul bila barai berjalan berjalan berjalan, bincang nampak, apa yang kita? Tak bisa membaca dari saya. Allah tak patah maafkan. Dan emak. Dan saya emak. Tak boleh bici mera. Musa alaih salam hari itu itu tak boleh kerana sesyik kamu. Dan sekali pada kamu. Nubi. Tuhos. Apa tuhobe Allah tak boleh kerana. Masa kamu sekali. So. Apa yang sama. Hukum kami ini, mudah tentu, dan dalam nyaman dewa kita, untuk dalam nyaman di sekadar, jika kita kembali betul ikhlas, dua, ia pemberi upaya sel, perlindungan dalam diri, dan cara, jika kita kembali, dan kembali itu adalah bencana, penyesalan wajar untuk tayarul, dan jika kita cipta tempat yang nikah. Ia betul ubah saya. Dan kita sekeliru, apa kata tentang saya arah ini? Ini syirik wala di uru jenis. Tidak memakai. Tidak boleh. Tidak tahu. Jika di syirik akhirat kegiru itu rumah sadara. Ya hendam. Menarik ada baca ilu apa tentang kata tentang saya arah ini. Jika sapa lah. Kalau dah umur sedia, tiba-tiba di misalnya nasi. Ubur. Musyrik kata lho. Hasan Ahmadan pun sade kuat juga. Tahu sahaja si, no kebiri, yoktor, perihlah kubang dan pesat, sedekat. Padahal semua hukum boleh baki, hukum boleh kecil atau besar. Dari tiap syariat Allah pesat kau, dari kau hukum Allah pun kau kebiri. Untuk bawa, untuk dunia di sadar, untuk bawa kau di dalam kata. مداقہ کر کے لازم شروع بھی خطر تتیار صحیح سے دنیا لازم کلے راکھا کرچ میں نام بچو تو یہ خوب قسام و جلشی بھی آنا اللہ رضا ماں قطر ہے و تمام مکر آباو دیکھ رکھ پار کی تو بکر لیدت قطر ماں لیدت مدد دین ہے بطر ماں اس معنی دار Wahai sekarang Musa wujud Musa Rasulullah lekomi perform daya komi. Hei, sama komi dan bukti ketahu siapa dalam tu. Jadi mungkin dan Musa pun pakul zaman ini tekad kepada yang jadi. Kalau juga Ustaz muskilan pakul daya tu, nusteri kau ada insurum. Nama apa? Kalau tu bila balik tu, tu bawa sekali perakun kita. Om pakulan pasukan pasukan yang perisana. Tapi tu kita lihat. Sang macam, tetapi labar itu bari cakap, bari miliki di asal ke, muktarik itu syukuru ke curaun ke, sah. Jadi muktarik syukuru nak tengah orang orang kaya, bukan sesiapa labar, muktarik syukuru curaun. Ya orang tapal orang sarashakar ke, sahki sahbara bala, tetapi syukuru ni orang kiri insan. Awak bari, woi bari, anda mana curaun? Tahun, pan pan para para untuk ke, pan pan sedih para para, bare. Tiap sifat dalam khalik level bare, khalik pada tahun ke, no bare anda pun jodoh untuk ke, mukhtarif syukur no waktu untuk ke, pan pan sama untuk bare, no pan
فارغ پیدا کروں کی تھا تو وہ بات تو یہ طریقہ بدلے کہ وقت ان کو سب اور سوچ رہے پر سامنا پر سامنا وہ اپنا سامان دلی بدری مطلب کی ریش یہ ہوتا بنسان کو اس نے منا خود خوشی ہوئی نہ لگا نہ ہو تا چاہ کی شکڑے دے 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 سان پکڑا ہوئی چھنی یہ مانا دا من کو سب یا بیمت طریقہ دا من کو سب نفس کرنا سان تو ہوئی اور کرنا نفس ملکی تو ہوئی اور ہم جنس تو ہوئی ہم جنس لیکن اس کی صورت مائدہ کی بڑا چھنی اور میں نام تو ہوئی کرتا سو پہ ہدایت یہ لا یذرو کو من ذل اذه تذل اور کسی سے علی کو ان کو سب کو سمجھ پر ذات خیال کا ہے نا علی کو من کو سب کو پر ہم جن سو مرضی کا کرا ہے نہ بچے نا کس ویکی بھی کر کر ما تو ہم جن رنگ بتے مان رہے فاق دوران کو سب ہم کوئی چاہیں بل مرگی و ہم جن چاہ جی شرک کرے ظاہر یا تو طریقی یا تا چلا شرک والا تول یو نے تراغون شئے اور چلا چاہ شرک نہیں کڑی معاہدی پیدی تو راوال یو دا پک پر دے ہوئی ندے مثال لگا بدن کی چکرا خیلیان چے ترادر نبی علیہ السلام مشورہ پس پس چل رو سرو نبتا ہے حویات قیدیان تا محبت نبتا ہے بدا حویات قیدیان دل سر سے چلو مختلف رائے میں دو پر پارو پر جنان مرائے دعوی و تیوی یا رسول اللہ تا سات عزم دے قبل حاس او تا ترد دے حواس رجلان کس مسلمان چو تا دوارا بستا پا پر دور رو بچے عمر ہو کرنے چلال خبر دا تب تو وجی زمان چی کم قوم کا سن علی امان پارا علی اکبر رو وقت چی گئی وجی اوکے ابو بکر اپنا اکبر والا اور سڑے دن پر پر رشدہ پر یہ ملک رو وجی امار جدا نزی گئی دب تصور تا ناوی دا مائنی دا پاس ہے دا چاہتی شکر پر یہ ملک رو وجی بب دوران پسکو نعم ابو بیا کوسو بل سے کو کہ پیسہ نہ کیا پسے شروع ہوا اس میں مثال اب یہ کوئی مطلب دار ہے بابو رحم کو سبو سیدھا چار شیر کرے دیو سے تعاون ہے ہاں اب نے کہ شیعہ کا کون سی ریٹ نہ مارے کوئی ریٹ نہ مارے کوئی یہ کہنا دار ہے ہاں بھائی چیک کرا وہ حرام کے نہ چل کے اور دیو اس کوئی سمجھ ہوا تو یوں میں غدیر مکشیان کے دشکوی پڑی کی ایک دو دیم کو چاو ایک دو دیم میں بلا بولنے چیزو سے ناگیا نہیں ہو اور چیزی نہ پیدا شی دا بھی دا خلی و دا حسین و دا حسن ترجی کرنے سے اللہ سے ملانے چیزی سے نہ پیدا ہی اب حرمونی نہیں نہ حرمونی کا ہاں کا صحابہ مانے گیا رہا سب سے دائی اب حرمونی ہے تو کا صحابہ مانے رہا سب سے رہنی چڑھے رہا سب سے رہنی بہتر بنیس پیدا کو اونکی ساز بس چیزی تیار پتا والے کو مہربانی پر اللہ پتا سمان دے او قدر دا تنور ماف پتا والے کو نو اس نعمت چھتا قدر مافی دل ممکن تدے قانون دل سے تدے نعمت عفان قدر قدر مافی دل تجی دا قدر ماف شو یا کلیتن ماف شو یا پاتن ماف شو ماف شو تو کسان کو جنشی دے ویاما تو نہیں ہو جنشی لگا خبرہ با تفسیر کبیر کے امام رازی کرے اوئی ان اللہ تعالی لما امرہم بالحق
نرفع ذلك الأمر عنه قبل فنائه في الكلية. أنا أقولكم وجهد تكاياته أن لا تنفت الفرصة في الكلية تكون بالكل معنى يا في الكلية أو يا أبوي فكان ذلك نعمة في حق ذلك الباقي ويقصد وجهد شيء كنا ولكن ذلك الباقي هو حق إذا نعمة فاتش هذا لنا تاو دا کولیو دا څه کو چې اسرائیلی روایت تفسیرونه نقل کړي چې قرآن د الله په خبره خپل جلال دی هغه هغه سب فارسی او تفری سب فارسی خپل کړی دی نو دا کومې چې خبره سره قرآن نقل کړي نو یې چې او یا ځان قسم وایي او یا دا قسم وایي اسرائیلی روایت مجھے قرآن نے مطابع تا سمجھ گی کیوں کہ اویا زرال تمرس اویا زرال تمرس اویا زرال تمرس راو تمہارا سرام آدھے اویا زرام مرس فتا لوگ اچھے اویا زرام مرس فیوان وجل کو اویا زرام مرس پلان کیجے کہ اویا زرام مرس نسیم تخلق دے چنگ خطنی اویا زرام مرس دا اسرائیلی روایت نبس وپسیل کو پر سر روانه تا کړی هغه تا خبره شمال او اویا د دې شوت ته سره نقصان مې نقصان نه دې خبرې شاته دې څه خبرې اجازه سره خبره او نه خبره وځي کې یو په اسرائیل همیشه په اړه دا کوي یو چې انسان ډیر صحیح حالات کې دې تعالی دې کم به اوس دنیا ټول دنیا کې ټول دنیا مسلمانان یو نیم عرب دي او عیسایان دو عرب یا دې هم زیات عیسایان یو ټول کال ټول کال د ټولې دنیا دو کروڑ او هغه کې هم اصل یهودیان چې کوم اسرائیل کی هډېر کم هغه خو اصل یهود نه یوس وغیرہ وغیرہ اصل یہود دے کم اتنی بھی کم ہمیشہ کا پارا جا سے کئی جان دے رہے لذان دے رہے یہ بتا جان دے رہے ہم کو دے رہے سے آج کل اب لذان والے دے رہے اب یادہ والے کی جھٹ کم نہیں چھوڑ دو تم نہیں چھوڑ دو تم نہیں چھوڑ دو نسان مسجد صاحب ہے اصل رانی کو بیدار چمو دے مسلم قومی او دے مسلمیت کو بنیاد باندے مولیا میرا فتوا وار کرے دا وہ مسلم او وہ نہ اپنا ہوتا ہے واقع پاو اصل کیو نہ وہ خر دے کو لا مان دنیا کو دا پار آباد او اس رزق چھے لے نو چھ دنیا کی من ہر کو کو تے جائے اصل تا پر صفا نم صبا دیو قانون چلی گی او خبر چلی گی خبر یہ دے اور اوکاس یہ دیشن مطلب دورا ہے سنے اور اوکاس کا دیو خبر ایشو دا دیو خودو اور اوکاس دا پچھے دے چمو سرڑے سے دو مشہر دو ہاتھ دو دو حضرت دو در قدر قدر تبو ہے جلیشن کیا ہو رہا اوکاس میں سب آپ آپ نے نا پتی خاندی ریویٹس کی بھی خبری کی کنا پسکو نہیں اور پتہ وہ دنیا کی دنیا کے اور لگو لے رہے فلسطین کے وہ پتول دنیا نہیں وہ لوکاس کو دنیا نا میں مجھے کہتا دیتا دنیا کو چھے درو ہوا ہے ایسا رہی ہوا ہے تم کتابوں اس کا بھی روڑی کوئی دے اصلاح سے نیران تل کری تو یہ دن خرق رہے آو وقت ہم لکھ سکتا زکتا آو وقت آپ کا اندازہ دینا ہو لگا ہے چې موسی علیہ السلام په دور کې چې دوی اویا زره تشریح دي نو ټول کار کې اویا زرهونه دا اویا زره موږ ځکه د موسی علیہ السلام شجرات چې سړی وګوري تر یعقوب علیہ السلام وای یا اسحاق علیہ السلام دغه باندې اسحاق علیہ السلام اولاد دی نو څو پوښتنه دي موسی ابن عمران ابن یسحر ابن قاحس
ابن نبی، ابن یعقوب، ابن اسحاق. تو خوشش شمیر موسیٰ ابن عمران. موسیٰ علیہ السلام کا نشمیر کے دا اوقت کے موجود دا حسن موسیٰ علیہ السلام والا عمر بھی ہے فین عمران درین یسحاق سرورم قادس بینزم لاوی شپگم یعقوب بگر وردسی اسحاق علیہ السلام نشپگ یا وہ پوچھ لیں پشکوں کو وہ پوچھ لو کہ دیاقوب علیہ السلام زامن سوری دولس چلے تو بڑی فریم بارشی تو دولس و لارام ہو دولس و لارام ہو اولاد پشکب یا وہ پوچھ لکے پسو مرے لگونہ تو ضرورہ لگونہ ذکر یعقوب علیہ السلام کا تو رسول زامن ہو جیدیت کے نام نمی سر تراتل اور سر یہ تو ٹبا رہا ہونے کے اویان اویان کا سبوت ہے نمان اس سے لے گا جیدہ نس اولا جی سر کو دیا تھا دیا خدا سر کا سب پر رکھا کنی سر تراتل جو پر شپا کو پوچھ تو جیدہ سے پر رکھو دو رسی جید پنی سریگم فرام کو جل اویان اگر آپ کو حضرت ہم بھی مطلب وہاں اپنے لوکاس سے اس کیسان دیر سے جو تنظروں سے آگے مانے ماں پہلا لیکن یہ دیتی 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 شکورہ کرے کہ ان کا راہ حق ہے جو دنیا کیا سکتا ہوں انہیں مجموع بارحال لیکن کوئی ایمان بس یہ محمد رسول اللہ سلام کوئی لگ ہم بھی کوئی لگ اور پھر بھی پھرے کابیروں کے ہٹلر کو کوئی چھے ہوگا ہٹلر وہ ایک طرف چھو بچے ابھی ابھی سیوں کو دمون کی بار آبار یہ حضور نباز کی شروع تو زمان آبار بگو رہے چھو دنیا کا حصور رہو رہے گئے شو کرنے شو نہ دنیا کی جسد ظلم دے اور سر جنگ چھو رو دے باہر دے کہ یہ شاہ تا حضر یہ حضور کا فرمائے عیسائیہ کے حکم کو افریقہ دا یہ ملابان کی نام ہمیں تکیل دی اثر کا دیتی ہے اور فکر ازان سے کو محفوظ کرے دیتی ہے اور یہ حکم کے پٹاکا سنا دیشی دنیا پسر رہا ہے یہ ان کا سی مردار چیز کو پور دنیا اب دیکھوا افغانستان شام دار مصر دلتا چیزیں فلسطینوں دیکھوا کشمیروں دار باپا وغیرہ کی پر دو کور دو مسلمان آنے دکھو سے سکتے ہیں اوزان مجروح ہے مجرم کونن سبا مسلمان کتا سو ہوئے چھے مطاعیو خبریات سمجھے چھتا عبان خطا آئے اللہ خطا مان پڑھے دے بیا ضروری انہو و دواب رحیم بشکت اللہ تو بقبل ان کے محبان و ایسکو تم یا موسیٰ لنو من رکا حتا نر اللہ رکا حتا در دے خبر وزاد کو یو چھو فران کوئی شے دین چھو فران زمانی سر ہوئے گی فران سر ہوئے ہوتا زمانہ سر ہوئے کہ ہم یوازی ترسمہ ملا ترسمہ خواب سوک دے دارا زن کوئی ویخ شے ویخ سترگ کو رہو گے وگون کو رہو گے سشو کنی مسلمان سے اور دنیا کسی کی دنیا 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 خبر دنیا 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 وارا خبر نن مذہبی خلق مسلمانان عالم و تاریخ جدو کو مستحق جسے کیلیوں سے مجھلی شروع اور دنیا فکر عالمی فکر ہم دے توحید سنت سرا دا عالم فکر ہم کنکو نہیں ہونی آئی سرا خدا زمان دا مشاہد کو کی دے سی اسی طریقہ اگر دا توحید سنت سرا عالم تشکڑ خدا بیا زمان کو مشاہد کو کی شیخ الاسلام شیخ القرآن مولانا و جنگا کابل گرانی خدا با فکر ہوتا خدا با زشادت پاتی شویل خدا با فکر خدا چنگاری ہے دشتا اور پہلے ہم نہ پیدا بستے رہے ہیں ہم نہ فکر رکھو جنر سے سشور دین انسان مرحال ویس قلتم یا موسیٰ لنو من رکا حتی نرد آج احرطا آفدتم السائقت وانتم تنظرون داش فکم نعمت باز فاد الموت دی بار دی دیو پیدا بجی مگر آرہے ہو قوتا تصدا پتو
اللہ دے پیغمبر فتوا چمبی کڑل نو گرا دمار نبا چمبی کڑل دوبارہ چھن میرا لے نعمت ہے اتا شیر دیکھیں نہ اور آیات پر تمہیں بھی اور اچھا پر آیات کے بعد انعام تذکر ہے وہ اس قل تم کر جتال تو بھی ہم سے موسیٰ علیہ السلام لنو میں نہ لگا ہرگز تم یقین تو بتا دا ایمان پر سر کے چھے لام راشی مہانا دا یقین دے ہاں قدا مانے لنو میں نہ لگا ہوں ایمان نرود بتا تو کافی ہوں کافی ہوں مسلمانہ ہوں دے موسیٰ علیہ السلام مکیا دے لکھا دا ایمان سر کے لگا لام راشی مہانا دا یقین لنو میں نہ لگا استغفر قبل یقین نہ کہو حتا نر اللہ جاہتن سو پوری چھونے بھی وارتا جاہتن کارا ٹاگا پڑا گا پتا تو بیتا بے خبر ہو جب آپ حضرت کو مسائل کا تو وزنی وطا سلالت تنکر وان کن تن درون وطا سورتا قتل دلتا دو آپ کے سوا دلتا سوا پر اسے کورا ترا ہے دیو بے اے موسیٰ علیہ السلام ممکن تا سکتے کوئی دورتا بوزا تا اللہ سر ہم کرام کے چلا اللہ کرام مور موسیٰ علیہ السلام ویدا اسے قوم میرا ہوئے اللہ رب العزت اللہ سے مشان مشان کا کرام پر قوم کھلی گئی ہوئے مشان دینا چاہیے مدد بیان اور تقسیم کو صورت آراب کی رائش صورت آراب حد دوا مدد تقسیم رائش 155 آیا اب یہ وہ ہے سبھی نرجرن لیمی اقاتینا تو قسم اویا اب آنے تقسیم شاویانی دا پاوی آلی دا آویا والے وی مرتبے وجو بار حال دا قسم جدا سر روان سرداران مشران اب دے کوئی دور کے کلام پورے ہم کلامین اللہ دا موسیٰ علیہ السلام دیو یو بھی اشترا دا اللہ دی منتظام ہوئی نو دا اللہ دی منتظام ہوئی دا دا خودن دا دا نیو دا شوق دا وجی نو بلکی دا شک ہو دا اعتراض پتو یہ دا بید ہوئی بیوی نا نو دا سپوک بنی سریو سپت ایدا خبری و کرام دا اللہ کرتا سوکی نوری دے جاتا را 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 خبری کوئی نمو تے اللہ مقام تھا نہ ہوتے خدا نے انکار مجھے طریقہ ہو مجھے کہ اللہ پاک پاک حضرت کو مسائے پاک تندرونی ہوئی تندرونی ہوئی تندرونی ہوئی پیدا کی دیوے اللہ نے زام ہوتے نہ اللہ کی ولی فتندر موسیٰ علیہ السلام کو تو ہندہ بھی نہیں کرنا تتان ہوتا ہے اب ان صورت اعراب کے رجی 143 آیا موسیٰ علیہ السلام بھی آئی اللہ ماں تزانو خائے اللہ پاک رسوے لن ترانی ولیکن اندر کے رل جبال ماں تیری جلی نشد نہیں آئی لیکن دیگا کا پورا اللہ نے تو جلی اپڑا آگا اجالہ اٹھک کا درہ درہ پورے آگا زرش قسم کوئی دور کے اوپر تا کام لے بندے پا کاری دا بڑھ کان ہو جائے مضبوط پر دیکھوا سارا درکانی کیوں ڈے رہے پتا نہت چیزی شورت شہر وہ سب کے سر بات میدانی تھی اور سہرائی بات آج مدر موسیٰ علیہ السلام دا سوال دا دا محبت دا وجہ دا اللہ دیدا دا دیدار سوال دا بے دا بے اور دا تیران کو تو ضروری ہوئی سبا مدر تو مسوائے انہی وطا سنرہ تندر تندر ہوئی تندر سنگو تن تن سائے خاص سب کی چگل ہوئے چگل کیوں آئیش سو کوئی زلزلہ آیا سورت عرب برائش ترسی نتو تارشی یا تسنو کے زلزلہ اور برانا پھر چگل بارش کے خطرمان جبری اور یا رجبہ باتی سورت عرب کے آئے مرشوی روانا تسنو کے زلزلہ اور سائے خاص جبری چگل خطرنا کا چگل آگے مرسی او یا دلتا سائقین اچھا وحاق تا جبری او او اچھا دونا خطرنا کوا چرا چھپا تا درون زلزلہ را را درون زلزلہ مرا یعنی سب ہڈ فینچ ہڈ فینچی میں ہڈ فینچ بروشو
وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ
mana salwa nasi mana. Rauli dengan petas mana mana salwa anzalna. Tetapi sahaja insaf pada manusia. Tetapi rali kalau rana ziru ini mana. Bagi insaf tetap mana tak hal tak hal. Wanzalna rekuman mana salwa. Kehidupan dengan stasiun tapar, aleku merakum. Alman kawasanlah turun cebi nomoran, tak ada lepera. Tadi melan korak skap, skap korak itu sudah korak. Kalau korak itu tidak malah tau, mana usahwe pelak, tadi cerak. Mana sarwa senyum, dah sedoi. Mana, tak tahu turun cebi boleh sampai macam mana, turun cebi. Tak sejir. Tak turun cebi. Asal ke, dah syaf pun aku yang hilangi. Ada tak kono ini, kono sejuk. Dah ada, dah diurunah, dah si ciu pun dia si ciu. Ciu pun jadi kan, permalu boleh lagi. So kuarta itu, itu pun kono lagi. Kan, tak ada. Dah. Turun jadi dan salwa maras tuhi maras marasan baratnya pater dah dah pater bah dah benda di sejarah itu jemni bukan orang disiplin baratnya apa pernah kalah tak jemni baratnya ibu ibu ni no masyarakat masyarakat pasin sejarah ni beru dan beru guru mukul itu salwa. Olehkin, mau bidat tak insan lah yang kumpulan nawas salwa, tak insan lah pasti kalau oleh ni, mana masuklah? Kena pul, oleh pasti kalau salwa ni insan, kapan parti kiki, dia nukta maksud ni, dia maksud ni, insan ni beri nukta oleh kita semua, cuba, tak mana salwa, tak sih kena kiki tak sabab beri. Saya nak sebab lagi. Dengan mana dapat ada pun orang pakai. Agar tak saya lagi bisa. Malas, kalender. Jadi sebab dana ni, dengan ke mana pun ada kiki dari kiki pun dia aja. Jadi mana pun pada waktu ni, dah bilang kalau dia dah marah pun bagaira, lekar ni. Jadi tanggung dah ni, tak payah ni. اس دن کا سہرہ کی غنو دانم نشتا نو اصفاب نشتا والا والا پیدا کرن سکا انزلنا تینزا کرن مختا سکتا اوکے مانا سکو پیدا کور تو بغیر سبب انزال تکسی کا چپا نکل کر شہرہ مطلب اداو انزلنا علیکم ممن و سلوا بے سبب والا اللہ پیدا کرن دان احمد Tak malas, tak cemo, awak mana? Buat pasi sweet tisu kan? Ada rute untuk lepas tapi, ini untuk dia okelah, halwa kui. Nama dah main jazamu, tu na, tapi masih awal Allah kula. Boleh, dah Allah petohi, awak dah tak nipu, error tu. Allah kula tu na, masih awal, syarikat awal wajar ni kekuatan. Mesti berikan dahulu. Hadis kita ini sahaja saya ushako. Ibu terbiu, lulus lagi. Guru minta iba di mana dapatnya kom. Guru, tetap guru nama ke, kulla mukadar. Jumpa terus, malam masih ingat kulla hui. Orang di cincang tak aman rajah. Orang di tak aman rajah. Orang di sini, no alqaba kulla mukadar. Jadi ada orang pahmiu. Orang bulu, orang mencuri barang, jadi banyak soalnya.
Maksud kau ini polna pada kemudahan. Tak cerewet. Polna, lawan, kudu menjadi ibadat di mana tak mengaku. Munggu tuh kue, lawan. Munggu tuh kue, kue menjadi ibadat di mana tak mengaku. Dapat apa yang cikunda dari diri, dapat kue. Tentu kue. Maya hadis itu saya orang baru. Amalun tidak hadis. Asal dasu. Kulumin ko ibadah marazak na kung wala at nagdakiru rakis na kayo maluwi kore tapag o halal kore o zakhira dozi man kawe zakhira kawe man sa sabah ang mani kawe sabah biya Allah ishta sa ano yan di sabah biya kore ishta o di hadis karim ka na yahud dahil sa dito yung hampir kaya magal ishta hadis Nanti sejarah kok tiba masa menuju orang kobe apa tau sabar lagi yang kepa nasi nasi sabar lagi ani balai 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 kuli ani kita mana no sejarah kuli ada waktu ini sejarah mana kau eh nanti sejarah kau jangan tau kau jawab masa lalu kau orang ini kau mana musuh dia sih kau Allah bimbing apa tu kau boleh hukum kelakar Apabila kisah itu, dicuci zakhirah kerana nusaj, tambah cipta apa sahaja pada malam kita cuci itu, pada titik itu ramu orso, kerana cipta orang orang dicuci ini, ini bukan untuk diri kita, tetapi apa demi lima tahun cipta pada hari ini, pada titik itu ramu orso, nusaj kalau tuh cipta ini mula seraga, mula cipta mana mau orang bersih ada, mana mula berkat. Uga-uga piyak niya sa pagkari, masyong pagkari. Sa kapusin, hindi na drama mo siya. Hindi na rin kailangan ko rin. Kung kung iba kayo doon, kung iba, kung iba sa doon, kung iyo niya halal doon, gulungin kung iba kay prela mahalal na halal. Halal di ka rin. Daman na sa mga halal hindi. Awal, Tentu mudah se halal cipta itu yang terjadi di sini. Kau rayu halal itu yang itu ini. Halal cair setahu yo itu ini bagi tahu ini syaib apa ini, syakam apa ini, amri. Kalau sade halal ada orang tuai, orang kau tuai orang ini. Kalau ini kalau kalau apa esen cipta ini pahit ni setahu orang orang ini, lagi tuh apa ini? Awalnya dia tuh ini setahu ini. Jika di papan kesemuanya berdiri, baru berlari. Jika barang masih baik itu, saya bapak. Tiba jana hadis kerajaan, mali ganimat, teh mali itu yang berjaya. Boleh, boleh ke? Dan insan kesemuanya adalah Allah taala bayaras perbuhi. Jika hadis kerajaan terkorona halal, itu yang mal, agar mali ganimat, ganimat. Saya tidak kira senang berbayu. Jangan apa, jangan ada rizki tak terungi. Allah sama ada, sama ada di suki dalam negeri. Jadi kuih, tahu ibu bapa. Tak kafir be, sekali. Di be kerjio mungkin satu. Jadi apa mungkin Allah lagi? Kita kira, apa cah? Biar ada di awal kaki. Mungkin ada kita tak nikmat pakor. Orang Musliman, ia ulti hegan gaya na cenderi. Apa orang? Nanti Musliman itu gantiu kadi puri. Dan pun betul ni orang tau kan? Kamuan insan, Arab Arab, dari Teh Madinah itu luar biasa. Kali Musliman jihad puri, gairah pakai kata ni. Kalau nanti kita kerja jihad atau gairah puri, kita awi apa mungkin ada? Awak ni betul betul kumpul pelaman, masulda, masalman orang dia udah dah apa kata apa puni, jihad pasti. Namun hukum ranan paymanis, aida jihad puni sekejap jihad terdeskal dia. Awak ini datang untuk jihad, beri kami papan sah. Nanti tak tetap kerja kamu punya papan sah beredar. Namun sebenarnya itu bukan mereka. Bosan, masalman hukum ranan jihad suruhi, orang kafir siapa dia? Mesti ada, siapa lagi? Baru apa bapa yang mengusahakan lazim jadi?
کشمیر و فلسطین کے بلا ذکر ہے, جہاد میں شک بار بار خبر ہم نہ بولا تمہاری حکمت تھے تو یہ ہوئے حلال مانا ہو بے وہ مانا مفسری ہوگی کہ تو یہ بھی لکھی تھی خناک تھا خناک و فہیدار مزیدار متنزل طیبات کی غذا مانا ہے قرآن میں طیبات مارزت نہ کم تب خناک و مزیدار نہ چیتا اس سے تکریشی تکریشی ہوں مزیدار پاک ہوئے ہیں چرکرے اور پسیر خوب شہر افراد حضرت تمہارے چیزا مرس مات سو چلتی ہو واسکری اینا رات دا اگر کسی کا شویرہ نام اتنی مولی سے اتنے چلتا لگے جائے تفسیر کا دل جو پا تفسیر کے ندیت تشریف کرے دا مقصیر چی سدوا سد ہوئے وہی اکویر سمانا اکویر سمانا مولی سے غلط شوی دے اولی جوڑے دا سمانا دا سمیت دے اتنی شوی دے ہوئے نتیویت دے ہوئے نا مولی سے تفسیر کے غلط شوی دے اندہ شمیہ نتی دا روحا نا سمانا دا مفسیری ہوئی دا پرندوں یا خاص قسم دے چھے بٹے اور مرد ہوتے نا دا سمانا دے تو جوڑ دو رات بڑی جبکی رات دے اما ظلمونا ولكن كانوا انفسهم يظلمون ظلم بالطبيعة بمعنى نقصان الله يكفي خلافه كسوف ذخيرة روزي بولا نما في فن بلد ها ولي تاتي شتير نيول او سبار او مستل من بدي سرد الله معرضان ختم يلم الله يكفي وما ظلمونا زمان معرضان يمسو ختم بولي ولكن ان تقام ان مزوم يزيدون زانه نقصان الى بلسيو نقا ما انت لبه لدايا لما مرسان نصد من زمان سن نقصان قولش الله سبع مرسان يزيدون سن او اقبل نقصان هو اذا قال انتو خلافه او نقص شيء جيبه جيبه لا مطلب فما ظلمونا بيدي سمون نقصان نور كده ترجمه تفو جيب لك كلا خلق ترجمه غلط كده كيا جيبه وما ظلمونا ها سمعت بيد ظلم نو بڑے کو نو بڑے کرے مانو مون ظلم نو بڑے کو بھی نہ غلط ہے دا ظلم کی فائل ہو رہے او نا مقبول نہیں بھی ظلم نو بڑے کو مطلب دا ظلم کو مانا دے کہیں ہو کہ ما نہ بتاؤ وما ظلمونا بھی نقصان نو بڑے جمع ولیکن کام لیکن دیوان کو سمجھے دیوان پر نسان لے نقصان کے ان کی تیار رہے جو پتان باتے بن تو پیئے بھوٹا ہو مسئول ہوتا ہو اس کل ہمیں بیا پاکر کر رہے بن کر تو شکت کر رہے مارے تو کہ اس لئے تو آبوہ کا خاش ہو حدیث کے حدیث نبی علیہ السلام کا میں دورا اتخاب بنی اسرائیل نلام یحسن اللہ کہ تو بنی اسرائیل ہو دا ذخیران تو اسی نوے تو زمو کو آخر وقت نکھارا بھی ہے فرد بھی ہے سکر زمو کو آخر سرابی ہے برشکی قیمت سرابی پچھر تدی دا ذخیران تو اسی نوے کڑے مدعا ہوا خوا لکھا سے بغیر پرش نکھارا بھی ہے تا پرس حفظ ہو مدعا حفظ مقصانی بھی ہے فانوسان مطلور دنیا دورا سے لیلہ حفظ ہوئی چھا ویس قلنا دفلو مقاد انکریا وکلو من حیث مشید مارا ودا مطلور باب سجدہ وقولوا حدوة نغفر لكم لا مخي ولي نعمات بيانك لبني إسرائيل أعظم بيروس تو ساعت آيات كراج ويجس تسخبوس فمومي دون مدون مدد دو عذابونا أعذابونا كي أولانا دا فلي عطاوان دا عطاوانو شد آيات وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَأَخَذَهَا نِعْمَتُهُ أَغَدَيْنِ نُزُولُ الْعَذَابِ بِسَبَبِ تَبْدِيلِ الْقَوْمِ اللَّهُ بِبَرَنَ عَذَابَ رَوْلِي وَلِي قَوْلِ بَدَلِ تِيْتَ يَوْ قَوْلِ كَيْلِ شَوِيَهُ أَغَ قَوْلِ شَوَيَهِ بَدَلْتَ إِدْعَتِهُ اللَّهُ فَاكْ بِعَذَابَ رَوْلِي
হাজার এবং তার আগে দাউদ মানুষ ফেরায় তারা জনতা ফেরায় খবর দাও কথা হবো না শিপিকারা মানা সর্বানা সর্বর্ষ নভেম্বরে সবজি মন্দির দাসীকে পাকায় তোমার দেবেন্দ্র তরিকি উপদেবাদ ফিল দাঁড়াচ্ছেন ওখানে সব তো কই আলিহা তো কই ফলস্তি বেতন মমতাস তবু রেবার দেব দিবে তা হাত সমান্তর হালাত আছে দিদি মেদানি দিয়েছি তত শাম ওখানে তিন রাখি বদাস আছে হয় সেই ফল সেই খবর দাদা আছে সেটা তাদের জেহাদ হওয়া ঈশার ইসলাম ফসল তোর কি ঈশার ইসলাম জেহাদ হুকুম আর দেশের দিকে তার আছে দিকে কি তার আপনি কে খাদ থাকে ও সে আদা তো কবুদ ঋষি দিকে কাজে ও তো আদা ইও কোহিয়া দতে ও পেহি পেহি আদারে শুক্রিয়া ফলস্তিন
استفادہ واجب ہے برج برج رجمان مطالعہ قدر پتی اسی بارے چلو بار اگر ظالمان تذکرہ کے جمعہ تنوی پر تکبر ننوزی پکار خدا سی نہیں کرنا چننوزی رفع آجزے پکار دا مجھ کو برائشی اندی سی بارے آیت نمبر 114 ومن ازرم من من آمد راجد اللہ جس کا ردی اسم و ازاد کی قرار ہے ولائے کما جانا رمیت اکروا الا خائفی فیر آجزے پر جمعہ تنوزی بات صورت فدا خار دروازے یو کسی جمعہ ہے وسوت جنن سمانا سجدے پا حالت وزنوں گئے سجدے پا حالت سجدہ رہا تو دموروں کے دروانش سجدہ دستا رو بری مانا حاجزی حاجزی مانا امام راہے با مئی اے سوت جنن اے متزد نبینا من قادی حاجزے سا وزنوں گئے دا عدبی چونکہ بھی فاتح قوم فاتح ملکے بتا کر وہ دفت کی نواز کہ اسلام تعلیم دارے چھتا کبر وزن کی نمی رائے اور جبر وزن کی نمی رائے فاتح قوم با کہ اسلام تعلیم دارے آجیزی جانتی پہ رائے بس ملک یہ فتح ہے کہ ملک پکر ڈاوے اور دور نقوص با درانہ معاملے کی ظلم نہیں زیادے بنی تب تعلیم ہوا تھا اب دا بس یہ حدیث کی حال نہیں سیرت کی دعو نہیں نبی علیہ السلام چکرہ مکہ فتح کرا نو مکی پہ چکر انہوں نے وزر تفاتح پشکر صحابہ اکرام وہی موم لیلو چیز نبی علیہ السلام سر مبارک تو پرٹی تو شکوخ سر اجان دے لگے دو دادا جدے یہ زہاو اس مرور باب مصر جدا نا دگا چیو قوم اللہ پہلے عذاب آتا کرو نو آسی نا تفاتح پشکر مکی پہ نوزم چرتا تک کبھو نشیو اللہ ابنیش سر دو فرق کا نگڑے نن سوا ہوا ہے ترک سکے فرق ہوشی گئے نو بیا لون مار و ظلم زیادے شو در اسلام در تعلیم نہ خلاف او در جو جن اسلام یا ادناش اسلام در تعلیم نو فرق ہوشی گئے باز پیغمبر چنن و دلانے سے کرو و ایک سوک چکرت اللہ کے پانا ہوئے یا در سفیان پور کے ہوئے یا پر پور ذات مچے ہوئے بس امام اگر چکل مولی وزا مقابلے کرے جب کم روزی نبی علیہ السلام دا چلے اب اس دنیا پورے نامے ہوئے ہو دیکھے وہ حکمت سردار پر ملک سے ہو اور بدا ہونے دے اسلام رو ہو جو پیغمبر ہونا عزت ہو ایسی چیز ہو پیغمبر جیسا نا دے دان سر ایسا سکتا دری کی ممتر ہے نیچ نا با ملکی والا برقرار ہو ساتھ رہا ملک سے ہوتے ہو سم اسلام در آئے بدے موقع لوگ نے واقع شوے واقع ما دلیل ہو علی مطاب صاحب نے کو قلوب نے دیوانا کام دا خلاص دا میاس خلاص کے وئی انہوں نے مالو چی سیرت ہو رہے سیرت کو لگے بے قرآن حدیث سارا اللہ کوئی شیخ دین ہاں مسئلہ دا جنہیں سیرت کو لگے داری اپنے خبری ہو نبی علیہ السلام کہنے چی مکی در نواتو مکو مختلف کو لاہو تلے رہے او دا ہر ادارے پس دستہ داری امیر مقرر دیوی دستے امیر یا انساری صحابی مقرر رہے انساری صحابی نمکی تا چنواتن کی دشمی رالوی کو مکی نگے چاپے اتراتو برو نبا تکا مکابر میدان نوا اس کو رکٹے ہی اس ہوتے بڑھے مجھے خالد چمارنو ہوتے اللہ نے دراو دا مکاب تو دیتا چنواتن مہارا لارا ہو جدا جدا مدارن سوا چی مصفلہ وقت ہوئی تو مخال کا چوب رہی دیتی نا مصفلے دانا باپا کو دسیب مصرم کی دانا تو کتر توب چوڑ نظر نہیں مستانیان ہوئی مدی دا بان دیتا نا مصفلے دا مخیلہ چوب ہے باہر چوب خلوق و طرف دانا نہیں دیتی دب کا چوب قریب شعر ابراہیم قریب دیدوں دینا تا شعر ابراہیم قریب تب کا دسیبی آمی کم ہے دبا مصفرات فدیل دار باندے چکم دستان اور نواتا داری امیر یا منساری ہے نبی علیہ السلام عباس رضینا مردوئے یا ملک سے براو رضا دیو پھر اسلام کا ظور ہوئے اے وقت خودہ ہے ملک سے براوست رضینا
بنار دے دیکھے پوچھونا رانروں سے پوچھن سے بانے اترو لے یو تسکرانروں سے عباس نے زمانتے کا سو بھی تاپنا کیا کبھی دے رہا تو جدید نبی بھی بنا مہاجر پر اللہ سو بھی تاپنا کیا در سو بھی تاپ انسان دی موسا شد موسا کیا رہا بیما سر سکرا سیدی ماں پسیرہ جی ماں پسیرہ جی زمان قوم مہاجر دے رہا شد نام سارو ماں سر سکرا بیرت کرا رہا بیما پسیرہ جی جائے ہو بات بات دو پسیر چکو ہے دیکھیں چلا ساری ساری رات نوزی ابو سفیان یوں بھی لگو سری کی مجھے تو ہوئے ہو نہ تو پتے مقامہ کے افسو خبرے ہو ابو سفیان آرا دوئے آلیوم یومن من حمان آلیوم یومن من حمان نن دجان رسدا آلیوم یستحل الحرما نن وکی سدون پیمار کی نن وکی پول انتقام ہوئی سفیان آرا باشا چلے تو ماں خدا تا دروازے کو روکڑے جب میں نظر آنے کو سلط رہا تھا اس طرح ایسا خبر ہی کہا ہے ابن عباس سے خبر ہو رہے ہمارے سے ایک مخابر ہی وہ اسلام میں ہو رہے دے وقت نو نبی علیہ السلام نے ایک کہو یہ سجید ہوئی خان معذول ہمارا اتنا خبر اللہ ایک بندے وہ رسولی اندی تو وہ رکھا خبر پہ ہم اپنے پاکہ نہیں چلتا خبر خبر بہر کہو ہے پیورا امیر کر بیم پروسا ہے کہ فاغیر کرے کر ابو سفیان پروسا ہے تس ایچی با حکمت والا بے ہم باب نو نبی علیہ السلام سوئے نبا مقابل ہے نبی علیہ السلام اینا اخلی یوم یوم المرحمہ اخلی یوم یوم المرحمہ اخلی یوم القبسا کعبہ نب تم ہے قربانو رسا نب کعبی دنیشت کو لکھی کعبہ خوزہ پوری پیچھا نشے ہوئے او مہربانی و تو کو دے جب او زور پر نہیں ہوتا نو تب تا یہ موت کو نہیں پاتا سو چلا تا کو پک نہ لے تا کا شان کو یہ کی ہوا سال ہے اس کے لیے کوئی نواز نہیں شکایت سرے اس کو نہیں اسلام داخل دا وا چوا ولا نے نظر لگا وا یہ وجہ نہ پتہ ہے کہ برائش جدا اصلی ہی رکھے نہیں رکھا کہ نجات ہمارا پتہ ہے کہ تدبیر سے سمول ٹریننگ مر گئی ڈگری ٹریننگ دور میں نقد جاری کی جہاد کی زیادہ کی اصل دا اصلی ٹریننگ سو تدبیر فکر ٹریننگ نش نبیا اے تعالی اس اسلام بدنام ظلم اس دیو نا واقعہ دوش اصل وجہ وہاں کی جہاد ٹریننگ مر گئی دا اصلی خبرے با ان پر کی کریو بقرہ کی اول وہی کار نے سمجھے تازی کو رکھلا ہاں تدبیر منزل یا سدی مدری لیکن کدی مقصد ہے تب تعالی موت کو نبا بسجا خان کی پیدا وہ پورو ہے تو تم ہے تو تو ہوا ہے ہے تو سچ ہوئی نہیں وہ کلمہ مدا ہوئی بس رانا کل شوی دا وہ کسی ہوئی کلمہ تو تحبت کو کہتو چلا بھی چار کلمہ ہے چی قلوم نے بیمار کی قلوم نے بیمار کی دا مطلب دا استغفار کلمہ ہے لیکن ہم تو پکتو کیا لگا استغفار ہے محل پتن مغفر لکم خطایا کم قلوم نے بمان نامال اگر کہ نیچے ہر قرار دی تو استغفار ہے قلوم نے بمان چی تا والی دا اصل قوت یو بدائی جسم دا جہاد حق و بلیو دا شوی نو دا هر باندې نماز استغفار وکړ باندې په چې په وخت سره سلام به وکړو الله اکبر استغفر الله استغفر الله صدق دي ولې نه ګورګل نه نه دا دې لپاره چې دې موږ چې کوم کول دای شي ګل ما ولې ما عبادت نه کا حق عبادت دې عبادت حق نه دي نو جهاد په سیو دوی چې اون مو هیڅ څه نه کوي په درنه نه باندې ایو وښور چای او یا دعوا جوړ مصالح سلام دعوا نوالا تو مصالح سلام پس کو وقت ہوئے پیچھے ہاتھ پہ ہے مطلب کہ تم کے ہاتھ پر کر لے تب جو کے ہاتھ ہوا ہے کہ ہاتھ ہم کو نے اس میں پر ہوا ہے کہ اب تر کی کہ ہاتھ کو نہ مل رہا لگنے کی مسلمان سو نہ کارو کے ہاتھ پر ہے یہ تن کیا نشہ
بلی تو ہم کٹور ہوا تھا کر نوئی اس احفا ہوا ہے وسردی اور مسری سب چاہ گنا نہیں کری بلی اس احفا ہوا اللہ تعالیٰ کی بلندی کیا گنا کری گنا ہوا نہیں اور جس کی گنا نہیں وہ اس احفا ہوئی سب کی رجی پر نہیں وسردی اور مسری نہ ہوا بیس اوپر فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم اي لا اوپر جاء قول غير بعض بدل قول بدل كسكا فبدل الذين تفسير تا بخاري شريف کے راجی شیدی دا سے اوپر پھر بدل کو قول بدل ودخلوا على اصلاحهم بخاری کے راجی فقناتو قناتو تکیلن استاد څنګه چلے وو بلې دې چکر ټیک کړې نو چکر هغه نو دل مې دې دروازې ته تا په لا سیګړې بلا څو وځولې او په کو نه ډو کو نه ډو اسو پیل بدل او دې څو کړ وقالو حبتا فی شیره او وی موکلا غانم په اور خوش کې تکا او یا شعرته مونگل دانے پاک ویخو کے بکائے دیلا غنم جوار اگر دیگر ہوتا کون مانے اے ہوئے تالی مونگل بھی آگے پڑھو پہلے بدل بس اللہ صاحب را فبتر نزیر بدل کا کسان سر پوچھ دالیوان قولن قول غیر نزیر جائے دانے کو ملکی اللہ مجھے ویلی شروع بیدا فاندر نمازم نازل کر لذی نظر ہو بدی سالیمان اور اسم رجنتا پریس رجنتا میرا سمائے دبارنا ایمان دی وجہ کا یہ سکون چھتی آتا تھا حکم نہ ہوتا ان کی اوپنے سکے گا حکم نہ ہوتا ہے یہ تو کو ہے اب اتا ہے لزین ظلم و بولن لفظی مانی تا چھو کو نہیں مستا بین برابری ہے بدن کا کسان اسی ظالمان و بولن کولی بدن کر غیر لزی کی رحم وی وینیر تاغین چور تغیر شیو مانا برابری دی دی وجہ نا استفقنا یا تاویل کو پتے او حمل على المعنى جو تاویل کی داو مدتا تابدرا بمعنى دا اخذ ہوا ہے حقل یا بمعنى دا قال ہوا ہے فبدر لیکن فقال الذين ظلموا قولا وین سالمان قول خیر الذي خیر داغین چوی تاویل شک فتنو بسر یا فبدل الذين ظلموا قولا غير الذي واعش اگنوان جذور میکړو وینا نه دانی ته جوړ دی نشي یا فبدل پپر معنا پرې نو چې پپر معنا باندې پرې نو بیا و سره دې په خپل مقدر و بس وړي فبدل سو مو کړو وای وګه دا چې مزه کنه جوړې لا نو دې په خپل لپاره و بیا روا چې دا سی وای فبدل الذين ظلموا قولا بقول بل بدل کا ظالمان قول فبل قول او غیر الذي ویمس وی غیر دانینا چیتی تک بیلی شروع اللہ جی کو مرتبے رو نو ابا قول اپنی قول آمی پتے مانی بلو پس اللہ پاک کہتا ہو جائے فانتنا نلزی نظر مورسن نازل کنون پر ظالمان بانے رس رج رجن عذاب کوئی چی دا سی دا بھی چی آگا سڑے و تدبوری تو کٹ دی وجی اصو و یہ داؤن مرش کے ہوئے وبا کے حال منا سمائے دا بارا اکھانوی اب سکون کا سبب دا دی چی بھی اللہ دا حکم نوازن کو گرا تب بھی دا خو لکڑے ہو شرے دا طرف نا چی ورطا کم خوڑ پیر کو دلی شروع اے بدن ناغاو تاوی زلو زالیمان علاللزین زلو یا بے مکان یہ سکون شری قول او پھر بدلو دا ظلم او نہ سکتے دیو جن کو بسری ندی آیا سنا دلا مسئلے چھڑے یا تے تفسیر کو تبی و غیر او علمائی چے اپال شریعت او اپال شریعو کی با تبدیل کی سب جن کو مناسب کی ولی مثلا دا چه بیان دا افعال شریعو مبران دا افعال شریعو و افعال شریعو دا پا نقل دا سا
فيما جنات الناس بكي اور پھر پڑھنا اپنا بنتا ہے نا بلکہ نہ ظلم موقع سکتا ہے ظلم موقع سکتا ہے وہ وزیر میں تفصیل کرے جو ان کے پاس ہے بلند جاتے ہوئے ہیں جو بتایا ساتھ ہے کہ اسکار کا ٹوکی کی اسکار ٹوکی کی نام ہے کہ کم ادباز نہ کر دیا بابا ہوئے سان نو بابا کے ٹوکی کی ٹوکی نے توڑا ہے حدیث کے رانی صحابی نے نبی علیہ السلام دعا بولے والا اللہ اسلام گرم سی لے کا وہ اچھا ہوا جی لے کو بہت کم ہی لے وہ اچھا گزار ہی لے کر آپ پتہ ہمارا پتہ نہیں لے اللہ مالا من جا اور عمل جا میں کری لائی لے ہم تو بھی کتاب کر لگی انسر تھا وہ بھی نبی کر لگی انسر دوائے صحابی ہے ہم صحابی دا دعا فرائد میں حاضر رجنا جلا دعا نبی علیہ السلام پورا وقت میں سے ہوا ہے اصحابی نبی علیہ السلام کا اورے نہ پاورے دو کی نقلت اوے ہمان کو بھی نتاب کرلتی انسلتا و بھی نبی کرلتی انسلتا دعا تھا اللہ سوا نا مدر سوئی وہ ہمان کو بھی نتاب کرلتی انسلتا و بھی رسول